أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن مسروق قال: سألنا عبد الله بن مسعود رضي الله تعالى عنه عن هذه الآية: ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. الآية. مەسرۇقتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ مەسرۇق، سورىدۇق بىز ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا مۇشۇ ئايەتنىڭكى مەنىسى ھەققىدە بىز نېمە قىلدۇق؟ سورىدۇق دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇل جىھاد دېگەن كىتابنى، شۇنى ئوقۇۋاتىمىز، شۇ كىتابقا كەلگەنتۇق، مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى. ئەمدى ئالدىنقى ھەدىستە، ئالدىنقى بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر ھەدىسلەر. بۇ تېخى تۈگىمىدى. ئەمدى بۇ جىھاد دېگەن ناھايىتى مۇھىم بىر ئىبادەت بولغاندىكىن، ئاللا تائالانىڭكى ئۇنىڭغا بېرىدىغان مۇكاپات، يەنى ھەر خىل بولغاندىكىن بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە مانا نېمە قىلغان، ئۇ بىزگىچۇ يەتكۈزگەن. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى پەسىلنىڭكى بىر قانچە ھەدىسلىرى نېمە قىلدى؟ تۈگىدى. ھازىر ئەمدى شۇ بىرىنچى پەسىلنىڭكى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان شۇ ھەدىسلارنىڭكى بىرىنچى پەسىلنىڭ ھەدىسىنىڭكى يەنە ئاخىرىغا، يەنى ئوتتۇرىسىغا، يەنى ئاخىرىغا كەلدۇق. ھازىر ئەمدى شۇ يەردىن يەنە باشلايمىز. يەنى مۇجاھىد دېگەن ئادەمگە بېرىلىدىغان ئۇ مۇكاپات قانداق بولىدۇ؟ ئۇلار قانداق بولسا مۇجاھىد بولىدۇ؟ ئۇلارنىڭكى ئالاھىدىلىكى ۋە ئۇلارغا بېرىلىدىغان ئىنئام ۋە ئېھسان، ئۇلار قانداق؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى، يەنى ھەدىس دېيىلىدۇ بۇ تۆۋەندە. ئەمدى مەسرۇقتىن رىۋايەت قىلغان بىر ھەدىس. شۇ مەسرۇق دېگەن بىر كاتتا بىر مۇجتەھىد، يەنى سەلەپلەرنىڭ ئىچىدە چىققان بىر ئالىم. بۇ ئادەم دېدىكى، بىز ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا ما ئايەت ھەققىدە نېمە دەپ، مانا شۇنداق سورىدۇق دەيدۇ ئەمدى. ئەمدى سورىغاندىن كېيىن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ساھابە. بۇ كىشى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا بۇ ئايەتنىڭ مەنىسىنى سورىغان، ئانداق بولغاندا بىزگە دەپ بېرىدۇ دەپ شۇ زاتتىن نېمە قىلغان، سورىغان. ئۇ ئايەت قاۋۇ. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. گۇمان قىلمىغىن. سىلەر دېمەي، ئەمدى ئاللا سەن دەۋاتىدۇ ھەر بىر ئادەمگە. يەنى ھەر بىر ئادەم ئۇنداق ئويلاپ قالمىغىنكى، ئاندا بىر كىشىكى ئۇلار ئاللانىڭكى يولىدا ئۆلتۈرۈلدى. يەنى ئاللانىڭ يولىدا شېھىت قىلغان، مانا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، مانا ئاللانىڭكى، مانا قۇرئان ھەدىسىنى مانا ئالىي قىلىمەن، شۇنى خىزمەت قىلىمەن، شۇنى يايىمەن دەپ، مانا بۇ ئادەم شۇ يولدا جاپا تارتىپ، شۇ يولدا پۈتۈن كۈچىنى ھەممىنى چىقىرىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ يولدا شېھىت قىلىندى. شېھىت قىلغان كىشىنى سەن ئويلاپ قالمىغىنكى، ھەر بىر ئىنسان، ھەر بىر ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۆلگەنگە قاراپلا، بۇ ئۆلدى. ئەمدى تۈگىدى بۇ دۇنيادا پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسى، مانا تۈگەپ كەتتى، قالغان ئادەملەردەك ئۆلۈپ مۇشۇ ئىش ھەممىسى تۈگىدى دەپ قالما. بل أحياء عند، بل أحياء. بەلكى ئۇلار نېمىدۇر؟ ئۇلار تىرىكتۇر. سىز ھەرقايسىڭىز، يەنى ھەر بىرىڭىز بۇ زاھىرنى كۆرۈپ ھازىر، ۋاي ئۆلۈپ كەتتى دەپ ھازىر، مۇنداق دەپنە قىلغا قاراپ، ۋاي ئۆلۈپ كەتتى دەپ ئۇنداق قىلىسىز. لېكىن ماھىيەتتە ئۇلار نېمە ئۇ؟ تىرىك. عند ربهم يرزقون. مانا بۇلار ئۆزلىرىنىڭكى پەرۋەردىگارىنىڭكى نەزدىدە، مانا پەرۋەردىگارىنىڭ قېشىدا نېمە قىلىدۇ؟ ئۇلارغا رىزىق بېرىلىپچۇ تۇرىدۇ. داۋاملىق رىزىق بېرىپچۇ تۇرىدۇ. تىرىك بولغاندىكىن تىرىك ئادەمگە نېمە لازىم؟ بىر نەرسە يېمىسە بولمايدۇ. يېمىسە بولمىغاندىكىن ئۇنىڭغا قارىتا ئاللا مانا ئۇ تىرىك بولغاندىكىن ئۇلارغا مانا يېمەك، ئىچمەك، يەنە لازىم بولىدىغان نەرسىنىڭكى، ئېھتىياجى بولغان نەرسىنىڭكى ھەممىنى مانا بېرىپ تۇرىدۇ. مانا بېرىپ تۇرغاندىكىن بۇ ماھىيەتتە نېمە بولدى بۇ؟ مانا تىرىك بولدى دېگەن ئايەت ئەمدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەم ئىلا كەلىمەتۇللا دەپ ھەرىكەت قىلسا، نىيىتى توغرا بولۇپ، ئۇسۇل پىرىنسىپ جەھەتتە قۇرئان ھەدىسكە ئۇيغۇن بولسا، مانا شۇ يولدا بۇ ئادەم نېمە بوپتۇ؟ ئۆلۈپ كېتىپتۇ. مەيلى قانداق ئۆلسە ئۆلسۇن. مەيلى ئۇرۇش قىلىپ ئۆلۈپتۇ. يەنى ئۇرۇش مەيدانىدا. يا تۈرمىدە ئۆلۈپتۇ. ياكى بولمايدۇ، خارلىنىپ ئۆلۈپتۇ. يا باشقا بىر ئىش قىلىپ قانداق بىر ئۆلۈپ، قانداق ئۆلۈش بولسا قەتئىينەزەر، مانا بۇ بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزدا نېمە بولغان بولىدۇ بۇ؟ تىرىك. تىرىك بولىدۇ. ئەمما ئىنسانلار بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ شېھىت دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمە ئۇ؟ تىرىك. دېدى ئەمدى. ئۇ تىرىك بولسا، بۇ قانداق تىرىك بولىدۇ بۇ، بۇلار؟ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە، مانا، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. جەزمەن بىز مانا بۇ ئايەتتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنمۇ بىز نېمە قىلغانتۇق؟ ئۇنىڭدىن مانا سورىغانتۇق. بۇ شېھىت بولدى دېگەن گەپنى، ئۆلدى دېگەن گەپ، ئۆلدى دېگەن گەپ، بۇ يوق بولدى دېگەن گەپ. بۇ ئايەتتە ئەمدى تىرىك دەۋاتىدۇ. مانا بۇ ئۆلۈش بىلەن تىرىك ئىككىسىنىڭكى ئۆزى زىت. ئانداق بولغاندىكىن بۇ ئىككىسىنى قانداق چۈشىنىمىز يا رەسۇلۇللا دەپ بىز سورىغانتۇق. سورىساق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدىكى، بۇنىڭكى تىرىك بولۇشى مۇنداق. ئەمدى ما دۇنيادا، يەنى كاپىرلار ئاشۇنداق دىن دۈشمەنلىرى ئاشۇنداق قىلىپ ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرۈپ ھەر خىل ئۇسۇل، ھەر خىل شەكىللەر بىلەن بۇ دۇنيادا ئۆلگەن بىلەنمۇ، لېكىن بۇلار ئاخىرەتتە، يەنى ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا نېمە ئۇ تىرىك. ئەمدى باشقا ئادەممۇ تىرىلىدىغۇ. باشقا ئادەممۇ شۇ ئۆلگەن ھامان ئادەملەر قەبرىستانلىققا كىرگەن ۋاقتىدىكى ئۆزىدە، يەتتە كەتمەن شۇنداق توپ تاشلىغاندىن كېيىنلا مانا بۇ يەرگە مانا مۇنكەر نەكىردىن ئىبارەت بولغان ئىككى پەرىشتە كىرىدۇ. كىرىپ ئۇ چاغ سورايدىغۇ دېسە، ئۇنىڭكى تىرىلىشى بىلەن مالىنىڭكى تىرىك ھاياتى ئىككىسى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئۇ قانداق بولىدۇ؟ مانا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇلارنىڭكى روھلىرى. مانا ئۇلارنىڭكى ئۆلدى دېگەن گەپ بەدەندىن، ما ھازىرقى ما دۇنيادىكى بەدەندىن، بۇنىڭكى روھى ئايرىلدى دېگەن گەپ. ئايرىلدى دېگەن بولغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن بۇ چاغنىڭكى ئۆزىدە، بۇنىڭكى روھى قانداق بولىدۇ؟ ئەمدى قالغان ئۆلۈكلەرنىڭكى روھى، ئەنە شۇ ھېلىقى بەرزەخۇل ئالەم دەپ، قەبرە ئالىمىنىڭكى ئۆزىدە شۇ يەردە تۇرىدۇ. شۇ قەبرىنىڭكى شۇ ئىچىدە شۇ يەردە تۇرۇپ، ئەنە شۇ ئەگەر ياخشى بولغان بولسا، شۇ قىيامەتكىچىلىك، نازۇ نېمەتنى شۇنداق پۇراپ كۆرۈپ، شۇ يەردە ئۇخلاپ شۇنداق ئۆتكۈزىدۇ. ئەمما ناچار، كاپىر، مۇناپىق بولغان بولسا، ئۇ چاغدا ئازابلىنىدۇ. مانا ئۇلارنىڭكى روھى ھەم جىسىم ھەر ئىككىلىسىگىچۇ بولىدۇ. ئەمما مالىنىڭكى روھىچۇ، مانا يۇقىرىقى ھەدىس دېگەندەك، ئۇلار دېگەن قەبرىدىكى پىتنىدىن، يەنى تۆۋەندىمۇ كېلىدۇ. قەبرىدىكى ئاشۇنداق سوراق بىر نەرسە كېرەكتىن خاتىرجەم بولىدۇ. ئۇنى سورالمايدۇ ئۇنىڭدىن، دېدى. ئانداق بولغاندىكىن بۇلارنىڭكى روھى، ئۇ چاغنىڭكى ئۆزى نەدە بولىدۇ؟ مانا ئۇلارنىڭكى روھى يېشىل قۇشنىڭكى قورساقلىرىنىڭكى ئىچىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئەجۋاف دېگەن جەۋف، قورساق دېگەن گەپ، تاير دېگەن ئۇچارلىق. مانا بۇ يەردە خۇدرۇن دېگەن يېشىل. ئەمدى يېشىل بىر ئۇچارلىق بار. شۇ يېشىل ئۇچارلىقلارنىڭكى قورسىقى بار، يەنى شۇ يەردە، ناھايىتى ئالىي، ناھايىتى ئوبدان، مۇشۇنداق بىر يەردە تۇرىدۇ. ئۇ يەنە بۇ يەردە، ئەمەلىيەتتە شۇنداق يېشىل قۇش دېگەننىڭكى ئۆزى، بۇ يېشىل قۇش دېگەن ناھايىتى چىرايلىق بولىدۇ، يەنى كۆرۈنۈش نېمە جەھەتتە. بۇ يەردە بۇنداق بولىدۇ دېگەننىڭكى ئۆزىدىن ئەمەلىيەتتە بىز ئەمدى مۇشۇنداق قۇرئانى كەرىم، بولۇپمۇ قۇرئانى كەرىم نېمە كەلسە شۇنداق ئىمان ئېيتىمىز. مەسىلەن، مۇتەشابىھ ئايەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ. لېكىن بۇنى بىلىدىغان، بىلمەيدىغان يەر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئۇنىڭكى ئىلمىنى ئاللاغا تاپشۇرىمىز. ئەمدى ھەدىسلاردا مۇشۇنداق كەلگەن ۋاقتىمىزدا بىزنىڭ ئېتىقادىمىز، ھەدىسى قانداق كەلگەن بولسا، ئۇنىڭكى لۇغەت مەنىسىنى ھەممىنى بىلىمىز. ئەمما ئۇنىڭكى ماھىيىتى، شەكلى قانداق بولىدۇ، ئۇنى ئاللاغىچە نېمە قىلىمىز؟ مۇپەۋۋەز قىلىپ تاپشۇرۇپ قىلىمىز. بۇ مۇمكىن. بۇ نېمە ئۇ؟ مۇمكىن بولىدىغان ئىش. ئەمدى چۈنكى ما دۇنيا بىلەن ئۇ دۇنيا ئىككىسى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئەمدى بۇ يېشىل قۇشنىڭكى بۇنداق بىر قارنىغا، يەنى قورسىقىغا قويۇشنىڭكى ئۆزى، مانا ئالاھىدە بىر قاچىدەك بىر نېمە دېگەن گەپ. ياكى خەلەپلەرنىڭكى چۈشەندۈرۈشىگە ئاساسەن بۇنى ئازراق بىر نېمە قىلساقمۇ بولىدۇ. چۈنكى مۇشۇنداقمۇ بولامدۇ دەيدۇ، ئىمان ئاجىز، مۇنداق ناچار ئىنسانلارنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق ئايەتنى تۇتۇۋېلىش ئارقىلىق، ھەدىسلەرنى تۇتۇۋېلىش ئارقىلىق بەزى تەنىلەرنى شۇ قىلىدۇ. ئۇنىڭغا قارىتا شۇ خەلەپلەرنىڭكى بەزى بىر تەۋىل چۈشەندۈرۈشى بار. شۇ چۈشەندۈرۈشكە ئاساسەن بۇنداق چۈشەنسەكمۇ بولىدۇ. يەنى، بۇ سەل نېمىراق. ئەمما سەلەپلەرنىڭكى ئېتىقادى بويىچە ماڭساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسلەن بىز ئۇنى بىر نېمە قىلماي، يەنى ئىمانىمىز كۈچلۈك بولغان بولغاندىكىن، ئاللا قادىر قىلىدۇ دەيمىز. ئەمدى يېشىللارنىڭكى، يېشىل قۇشنىڭكى مانا قارنىدا، قورسىقىدا قالىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە ھۆرمەتلەش. يەنى، مەسىلەن، دۇنيادىمۇ زىياپەت، ئۇ يەر، بۇ يەر، بىر نەرسە بارغان ۋاقتىمىزدا شۇ زىياپەت جەريانىنىڭكى ئۆزىدە خىزمەت قىلغان ئادەملەر ۋە ھاكازا نەرسە-كېرەكنىڭ يېشىل بولغىنى بەك ياخشى، چىرايلىق كۆرۈنىدۇ. يەنى بۇ يەردە مۇشۇنىڭ ئىچىدە بولىدۇ دېگەن ناھايىتى كاتتا، ئۇلۇغ، ئالاھىدە بىر يەردىچۇ بولىدۇ دېگەن گەپ ئەمدى. مانا شۇ يېشىل قۇشلاردىكى قانىتىنىڭكى، يا قورسىقىنىڭ ئىچىدە بولىدۇ بۇلارنىڭكى روھلىرى. روھى شۇ يەردە بولغاندىن كېيىن، مانا بۇ روھلار ئۈچۈن باردۇر بىر مۇنچە ياكى ئۇ يېشىل، مانا ئاشۇ قۇشنىڭكى قورساقلىرى ئۈچۈن باردۇر. نېمە بار؟ مانا بىر مۇنچە پانۇس. باركى ئېسىلغۇچىدى ئۇ پانۇسلار نېمىگە؟ ئەرشىدە. مانا ئەرشىگە ئېسىلغان مۇنداق ھەر چىرايلىق پانۇس بار بۇرۇنقى. مانا ئاشۇنداق ئېسىلغان مانا بىر مۇنچە نېمىلەر بار، مانا پانۇسلارچۇ بار. مانا بۇ روھ مانا ئۈزىدۇ. ئۇ روھ جەننەتتىن ئول بىر جايدىكى ھالىتى. جەننەتكە كىرگەن ۋاقتى ئۆزىدە ئەنە شۇ يەردە تۇرىدۇ، جەننەت بىلەن شۇ يېشىل ئۇچارلىقنىڭكى قورسىقىنىڭكى ئىچىدە. مانا بۇلار شۇلارغا ئاندىن كېيىن ئاتايىتەن ياسالغان، يەنە ھەر خىل شۇنداق پانۇسلارچۇ بار، ناھايىتى چىرايلىق، چىرايلىق دېمەكچى مۇشۇ شەكىل. مانا بۇ سەرەھەن يەسرەھۇ دېگەن ساياھەتكە ماڭىدۇ دېگەن گەپ. مانا بۇ يىلقى روھلارنىڭ ئۆزى، شېھىتلەرنىڭ روھى جەننەتنىڭ ئىچىدە ئۆزى خالىغان يەردىچۇ ماڭىدۇ. خالىغان يەردە مېڭىپ، راھەتلىنىپ، ھەممىنى كۆرۈپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ روھلارنىڭ ئۆزى شۇ قەندىللەرگە، شۇ پانۇسلارغا نېمە قىلىدۇ؟ پەنەر دەيمىزغۇ بىز ئەمدى، پانۇس، پەنەر دەمتۇق ئۇنى، يەنى ئاسما چىراغ ئەمدى. مانا ئاشۇ يەرگە نېمە قىلىپ كېلىدۇ؟ ئاندىن كېيىن قايتىپچۇ كېلىدۇ. قايتىپ كېلىپ، مۇشۇنداق قىلىپ داۋاملىق ئاشۇ قىيامەتكىچىلىك مۇشۇنداقچۇ تۇرىدىغان گەپ. ئاندىن كېيىن مانا ئىتتىلا قىلىدۇ ئۇلارغا، ئۇلارنىڭكى رەببى بىر ئىتتىلا قىلماقلىقى. يەنى شۇنداقلا بىر، يەنى ئىتتىلا قىلىدۇ دېگەن شۇنداقلا بىر قالايدۇ دېگەن گەپ. يەنى ئاللا تائالا ئۇلارغا شۇنداق بىر يەنە بىر قاتار رەھمەت قىلىمەن دەپ، رەھمەت كۆزى بىلەن، رەھمەت ۋە رەئۇپ، مانا مۇشۇ سۈپىتى بىلەن بىراقلا شۇنداق مانا ئىنئام قىلىدۇكى، يەنە ئىنئامچۇ قىلىدۇ. يەنە بىر قاتار. يەنى بۇ يەردە ئىتتىلا دېگەن شۇنداق قارايدۇ دېگەن گەپ ئەسلى. بۇ يەردە قارايدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بىز نېمە دەيمىز؟ يەنى ئاللا تائالا ئۇلارغا شۇنداق يەنە بىر قاتارچۇ نەزەر كۆزى بىلەن، رەھمەت كۆزى بىلەن، يەنە ئىنئام قىلىش يۈزى بىلەن، كۆزى بىلەن نېمە قىلىدۇ؟ بىر قاتار مۇنداق قارايدۇ، نېمە بولۇپ كېتىپ. شۇڭا دەيدىكى ئاللا تائالا، ھەل تەشتەھۇنە شەيئەن. مانا ئاللا، سىلەر بىر شەيئىنى ئىشتىھا قىلىۋاتامسىلەر؟ كۆڭلى بىر نەرسە تارتىۋاتامدۇ؟ دەيدۇ. دېگەندىكىن دەيدىلەر ئۇلار، ئەييۇ شەيئىن نەشتەھى ۋە نەھنۇ نەسرەھۇ مىنەل جەننەتى ھەيسۇ نەشا. ئۇلار دەيدىكى، بىز قايسى شەيئىنى، قايسى نەرسىنى بىزنىڭ كۆڭلىمىز تارتسۇن؟ قايسى شەيئىنى تارتىدۇ؟ ۋاھالۇكى بىز جەننەتتە خالىغان جاينىڭكى ئۆزىدە مانا ئۈزۈپ يۈرۈپ، ئاشۇ سۇغا ئۈزگەندەك، مانا ئاشۇنداق مېڭىپ يۈرۈپ، ئاشۇنداق قىلىۋاتساق، كۆڭلىمىز خالىغاننى قىلىۋاتساق، يەنە بۇنىڭ باشقا بىزنىڭ كۆڭلىمىز نېمىنى خالاپ، نېمىنى ئىستىسۇن؟ ئەمدى مېنىڭ رەسمىي مەقسىتىمىز يەتتۇق بىز، دەيدۇ. يەنە دېگەندىن كېيىن ئاللا تائالا مانا قىلىدۇ شۇلارغا، شۇ ئىشنى ئۇلارغا ئۈچ قاتار قىلىدۇ. يەنى ئۈچ قاتار قىلىدۇكى، بىر نەرسىنى ئىستەمسىلەر، كۆڭلۈڭنى تارتىۋاتامدۇ؟ دېگەندە يەنە بۇ گەپنى قىلىدۇ، يەنە ئىككىنچى قاتار، يەنە ئۈچىنچى قېتىم يەنە مۇشۇنىچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئاللا تائالا مۇشۇ دېگەندىن كېيىن ئۇلار ئاندىن كېيىن ئۇلار كۆرۈۋىدى، شۇندىكى جەزمەن بۇلار، يەنى بۇ روھ، شېھىتلەرنىڭكى روھلىرى ھەرگىز قويۇۋېتىلمەيدىكەن ئۇلارنى شۇنىڭدىكى سورىغاي. مانا ئۇلاردىن سورالغاي. يەنى ئۇلاردىن سورىلىشلىق قەتئىي قويۇلمايدىكەن. يەنى ئاللا يەنە سورايدىكەن. يەنە ئۈچىنچى قېتىم دېسەك، يەنە مۇشۇنداق دەپ تۇرغاندىكىن، يەنە سوراۋاتقاندىكىن، ئۇنداق بولسا بىزنى ئاللا قويمايدىكەن. بىر سوئال سورايدىغان گەپكەن، بۇنى جاۋاب بەرمىسەك بولمايدىكەن، كۆڭلىمىز دەپ، مۇنداق دېمىسەك بولمايدىكەن، دەپ شۇنداق دەيدۇ. دېگەندىكىن ئۇ دەيدۇ ئەمدى. نېمە دەيدۇ؟ بىزنىڭ كۆڭلىمىزنى تارتىدىغان نەرسە. ھەي رەببىمىز، ھەي رەببىمىز، ئىرادە قىلىمىز بىز شۇنىكى، قايتۇرۇلغاي بىزنىڭكى روھلىرىمىزنى بىزنىڭ جىسىملىرىمىزگە. مېنىڭ جىسىملىرىم قايتۇرۇلسۇن. بىز ئۇ، ھەتتاكى مېنىڭ جىسىملىرىمىز قايتۇرۇلۇپ، مانا ئاشۇ دۇنيادىكى بەدىنىمىزنىڭكى ئۆزىگە روھىمىز شۇ يەرگە كىرسۇن. كىرىپ، ئۇ چاغدا بىز ھايات بولدى. يەنى تىرىلىلى. بىز تىرىلىپچۇ ئايە دۇنياغا كەلدى. يەنە ھەتتاكى يەنە ئۆلتۈرۈلدى سىلىنىڭكى يوللىرىدا يەنە بىر قاتار. ما بەرگەن نېمەت، ما بەرگەن نازۇ نېمەتكە قارىتا، ئىنئام ئىكرامغا قارىتا، مانا بۇنىڭغا قارىتا يەنە بىر قاتار ئۆلسەك، يەنە بەرگەن تېخىمۇ جىق بېرىدۇ دەپ، يەنە مۇشۇنى بىز تەلەپ قىلىۋاتىمىز. بىز دۇنياغا بارساق، يەنە سىلىنىڭ يوللىرىدا ئۇرۇش قىلىپ، جىھاد قىلىپ، مۇشۇنداق كۈرەش قىلىپ، مۇشۇنداق قىلىپ ئۆلسەك، ئاندىن كېيىن يەنە مۇشۇنى تەلەپ قىلىمىز، مۇشۇنداق نازۇ نېمەتنى يەنە قاتمۇ قات مۇشۇنداق كۆرسەك، دەپ ئارزۇسى پەقەت مۇشۇ. يەنى ئۇ دۇنياغا چىقىپ، يەنە بىر قاتار نېمە بولۇش؟ شېھىت بولۇش. دەيدۇ. ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدى ئاللا تائالا، شۇنىكى جەزمەن يوق ئۇلارغا ھاجەت يوق. ھە، ئۇنىڭدىن باشقا جەننەتتە مانا ھەممە نەرسە كۆڭۈل تارتقان يەرگە بېرىپ يەپ، ھەممىنى قاندىكىن ھە بولىدۇ، ھېچقانداق بىر ھاجەت يوقكەن. ئەمما بۇنىڭكى ئۇ ھاجىتى ما دۇنيا، ئەمدى ئايەگە بارغاندىن كېيىن ما دۇنياغا يېنىش دېگەن گەپنىڭ ئۆزى بىر قانۇنىيەت. يېنىش دېگەن قانۇنىيەتچۇ يوق. بۇنى ئۆزگەرتىشكە بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بولمىغان نەرسىنى مۇشۇنداق قىلىپ قالغاندىن ئۇنداق باشقا بىر جەننەتنىڭ ئىچىدە مېنى مەنپەئەت، ھۇزۇر، مەنپەئەتلىنىدىغان، ھۇزۇرلىنىدىغان باشقا بىر نېمەت يوق ئىكەن. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن قويۇپ قويۇلىدۇ بۇلىنى. ئاندىن كېيىن گەپ چوق قىلمايدۇ ئاللا تائالا. ئۇندىن كېيىن ۋاي نېمىنى ئىستەيسەن، كۆڭلۈڭ نېمىنى تارتىدۇ دەيدىغان مانا مۇشۇنداق گەپنىچۇ قىلمايدۇ. دەيدۇ ئەمدى. مانا بۇ ئايەتنىڭكى ئومۇمىي مەزمۇنى مانا مۇشۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا شۇ ئايەتتىكى سىلەر ئاللا يولىدا شېھىت بولغان شۇ كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى ھايات بولۇشىدىكى شەكلى مانا مۇشۇنداق بولىدۇ. مانا ئاللا يولىدا جىھاد قىلىپ، ھە، ئاللا يولىدا جىھاد قىلىپ، مۇشۇ يولدا كۈرەش قىلىپ، شۇ ئارقىلىق ئۆلۈپ كەتسە، شېھىت بولسا، بۇنىڭغا بېرىدىغان مۇكاپات مانا مۇشۇنداق. مانا مۇشۇنداق مۇكاپات بار. مانا بىز ئەمدى دىننى دەيمىز. دىننى دېيىش بىلەن بىللە مىللەت، ۋەتەن شۇنىڭ ئىچىدىچۇ بار. دىننى دېگەنلىكنىڭ ئۆزىدىن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە شۇ بىر پارچىسى بولغان، يەنى بىزنىڭكى داۋايىمىزنىڭكى بىر پارچىسى بولغان دىن ۋە مىللەتنى دېمەيدىغان ئىش يوق. دىن دېگەندىن كېيىن ئادەم كېرەك، ئۇنىڭغا مىللەت كېرەك بولىدۇ. دىننى بىز ئاساس قىلىمىز دېگەندىن كېيىن ئۇنىڭغا ماكان كېرەك، ئۇ يەر جاي كېرەك، بۇ يەردە ھاۋا ياكى مارس ياكى ئاۋۇ ساتۇرن دېگەن باشقا پلانېتقا چىقىپ كەتمەيمىز. ئۇ يەردىن قىلمايمىز. مۇشۇ يەردە قىلىمىز دېگەن گەپ، يەنى ۋەتەن دېگەن گەپ بولىدۇ. يەنى بىزنىڭكى مانا غايىمىز، داۋايىمىزنىڭ نېمىسىچۇ مۇشۇ. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن ئەگەر مۇشۇ يولدا ئاشۇنداق دۈشمەنلەرنىڭ قولىغا چۈشۈپ، مانا مۇشۇنداق ئۆلۈپ كەتسەك، كىچىككىنە بىر جاپا تارتىپ يا ژىڭنىنى چىراپ بىر نەرسە بولۇپ كەتسەك، يۇقىرى دېگەن ھەدىسكە ئاساسەن، مانا ئاشۇنداق مۇكاپات بولىدۇ. ئەمما بۇ يولدا ئەزىيەت تارتىپتۇق، جاپا تارتىپتۇق، قىينىلىپتۇق، ئۆلتۈرۈلۈپتۇق، ھەر خىل ئۇسۇل مۇشۇنداق قىلساق، مانا بۇنىڭغا قارىتا ئاللا تائالانىڭكى بەرگەن مۇكاپاتى پەۋقۇلئاددە يۇقىرى. ئەمدى بۇ شېھىت بولۇشتىكى باشقا مىللەتلەرگە، باشقا مۇسۇلمانلارغا ئاللا تائالا ھەممىمىزگە، ھەممىسىگە بەردى. ئەمدى ئۇلار مەن شېھىت بولىمەن دېسە، ئۇلار ئۆزىنىڭكى ياشاۋاتقان يەرلىرىنىڭكى ئۆزىدىن باشقا يەرگە بارسا بولىدۇ. مەسىلەن، ئەرەب دۆلەتلىرى دەيلى. ئەرەب دۆلەتلىرىدە، مۇشۇ دۆلەتنىڭ ئۆزى ئاپىرىپ، مەن ھازىرلا چىقىپ، مەن ئۇرۇش قىلىپ، زادى بىر جامائەت بولۇپ، بىر يەرنى قىلىپ، مەن بۇنى ئۆلتۈرۈپ، ھازىر مەن شېھىت بولۇپ بولالمايدۇ. چۈنكى ئۇ مۇسۇلمان. ئۇ جىھاد ئەمەس ئۇ. ئۇلار قانداق قىلىش كېرەك؟ جاپا تارتىپ، ئۆزىنىڭ يېرىدىن چىقىپ، بىر يەرگە بېرىپ، ئاندىن كېيىن، بىزنىڭ ۋەتەندىكىدەك رەسمىي، يۈز لىق كاپىر بار يەرنىڭ قېشىغا بېرىپ، يا باشقا يەرگە بېرىپ، ئاندىن كېيىن قىلىدۇ. بىزگىچۇ، بىزنىڭ ئىچىمىزدە بار يا ئەمدى، يېنىمىزدا بار. مۇشۇنداق بىر ئىنئام، مۇشۇنداق بىر ئىكرامنى، پۇرسەتنى ئاللا بىزگىچۇ بەرگەن. ئەمدى بۇ پۇرسەتنى بىز، ئەمدى بەزى ئىنسانلىرىمىز بۇ يەردە ئۇقسىمۇ، يەنى ئۇنى ئەمەلىيلەشتۈرۈپ بولالماي، يەنە بەزى ئادەملەرنىڭكى ئۆزى جىھاد قىلىشنىڭكى ئۆزىنى، مانا بۇ نەدە قىلىش، نېمە كىم بىلەن قىلىش، بۇنى ئۇقۇپ بولالماي، شۇڭا ھەر خىل پىكىرنىڭكى ئارقىدا مۇشۇنداق، توغرىنىڭ ئۈستىدە جىق، ھېلىقى قەلەم ياقان گەپ بار يا، ئازدۇرۇش، شەيتان ئازدۇرۇپ، مانا بۇ جىھاد دېگەن بۇ يەردە بولمايدۇ، باشقا يەردە بولىدۇ دەپ يۈگۈتۈپ ئەكىرىپ، مۇشۇنداق ۋەيران قىلىۋەتتى ئەمدى. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇردى، ئۇلارنىڭكى ئىچىدە. يەنى شۇ جىھاد قىلىمىز دەپ ماڭغان، مانا ساھابىنىڭكى ئىچىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا گەپ قىلىمەن، تەبلىغ قىلىمەن، بۇلارغا مەن مانا بۇ ئەھكام يەتكۈزىمەن، دىننى يەتكۈزىمەن دەپ تۇرۇپتۇ. تۇرۇپ، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا شۇنى دېدى، ئەسلەتتى. شۇنى دەپ بەردىكى، جەزمەن ئاللا يولىدىكى جىھاد. بۇ يەردە ئەمدى ئاللا يولىدىكى جىھاد دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ بەك مۇھىم. ئاللا يولى دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ناھايىتى چۈشىنىش بەك مۇھىم گەپ. ئەمدى ئاللا يولى دېگەن گەپ، يول دېگەن نېمە دېگەن گەپ؟ مەسىلەن، پالانىڭ يولى، مەسىلەن، قەشقەرنىڭ يولى دېسەك، ما ئۈرۈمچىدە تۇرۇپ، ماۋۇ قەشقەرنىڭ يولى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ مۇشۇ يولدا ئۇتتۇ ماڭسا قەشقەرگە بارىسىز دېگەن گەپ. مەسىلەن، ما يول خوتەننىڭ يولى دېسەك، مانا ما يولدا ئۇتتۇ، شۇ يولدا چىقماي ماڭسىڭىز، چوڭ يولدىن، ئۇ چاغدا خوتەنگە ئاپىرىدۇ ما يول دېگەن گەپ. مانا ما يول ئاقسۇ يا كۇچانىڭ دېسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يول ئاشۇ كۇچا يا ئاقسۇغا ئاپىرىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئاندىن ئۇنىڭكى ما يول ئاللانىڭ يولى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ سىز مۇشۇ ئىشنى قىلسىڭىز، مانا مۇشۇ ئىشنى، شۇ يولنىكى، شۇ ئىشنىڭكى ئۆزى ئاللاغا يەتكۈزىدۇ. ئاللانىڭ رىزالىققا، ئاللا خوش بولىدىغان، ئاللا سۆيىدىغان، ئاللا مۇكاپاتلايدىغان ھەم ئاللا بۇيرۇغان مۇشۇ يول، مۇشۇ ئىشقا نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ ما ئىش دېگەن گەپ. مانا مۇشۇ نېمە بۇ؟ ئاللانىڭ يولى بولىدۇ. بۇ ئاللانىڭ يولىدا بىر ئادەم نېمە قىپتۇ؟ بۇ نېمە ئەمدى ئاللانىڭ يولى دېگەن؟ يەنى ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ، مانا ھەر خىل كۈرەشلەرنى قىپتۇ. ئۇنىڭكى ئەڭ يۇقىرى بولغان ئۇ كۈرەش قاۋۇ، ھازىر ئىستىلاھتا دېيىلىۋاتقان قولىغا قورال ئېلىش ئارقىلىق دىن دۈشمەنلىرىگە، ۋەتەن دۈشمەنلىرىگە، مىللەت دۈشمەنلىرىنىڭ ئۆزىگە ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ مانا كۈرەش قىپتۇ. ھەرىكەت قىپتۇ. قولىنىڭ يېتىشىچە. بۇ نېمە ئۇ ئاللانىڭ يولىدا مەن قىلغان جىھاد بولىدۇ ئەمدى. ۋە يەنە ئاللاغا ئىمان كەلتۈرۈش، مانا ئاللا يولىدا جىھاد قىلىش ۋە ئاللاغا ئىمان ئېيتىپ، ئاللاغا ئىشىنىش، مانا ئەمەللەرنىڭكى ئەڭ كاتتىسىدۇر، دېدى. ئەمدى ما ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاللاغا ئىمان ئېيتىشنىڭكى ئالدىدا ئاللا يولىدا جىھاد قىلىشنى نېمە قىلدى؟ ئەكەلدى. ئەمدى نېمىشقا مۇنداق ئەكەلدى؟ چۈنكى ما ماقام ئوخشىمايدۇ. مانا بۇ يەردە ئۇلارنىڭ ئۈستىدە تۇردى دېگەن گەپ، يەنى بىر يەرگە جىھاد قىلىشقا كېتىپ بېرىپ، يەنى ئۇرۇشىمىز، بۇلار ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلامىي تېخى دۆلەت يېڭىدىن قۇرۇلغان، ئۇنىڭدا قولىدا قورال يوق، ئۇنىڭكى مۇنتەزىم ئەسكەر ئەسلى يوق، ئۇنىڭدا ئەسكەرلىك، ھېلىقى ئۇرۇش نېمىسى، تېخنىكىسىنى ھەم بىلمەيدۇ، تەجرىبە يوق. ئانداق بولغاندىكىن بۇنىڭ سانى ھەم ئاز. ئۇ قورالمۇ يوق. ئانداق بولغاندىكىن بۇلارغا نىسبەتەن قانداق قىلغان گەپ؟ ئۇ ماقامنىڭكى ئۆزى ئۇلارنىڭكى روھىي مەنىۋىيىتى تەرەپتىن ئۇلارنىڭكى روھىنى تېخىمۇ كۈچلەندۈرۈش كېرەك. ئىمان كۈچلەندۈرۈش كېرەك. ئانداق بولغاندىكىن بۇ يەردە شۇڭا ئاللاغا بۇ، ئاللا يولىدا بولغان جىھادنى باشقا كەلتۈرۈشى شۇ. بولمىسا ئىمان دېگەن جىھادنىڭ بېشىدا چىقىدۇ. ماقام ئوخشىمايدۇ ئەمدى. گەپ قىلىدىغان ئورۇن. شۇ ئەمەلنىڭكى ئەڭ ياخشىسى مانا ئاللا يولىدا جىھاد قىلىش ۋە ئاللاغا ئىمان ئېيتىش دېگەندىن كېيىن، سىلەر ھازىر نېمە قىلدىڭلار؟ ئەمەلنىڭ ئەڭ ياخشىسىنى قىلدىڭلار، ھازىر جىھاد قىلىمەن دەپ مۇشۇنداق چىقىپ ھازىر قىلىۋەتتى دېگەن گەپ. دېگەندىكى تۇردى بىر كىشى شۇ يەرنىڭ ئىچىدە. ئەڭ كاتتا ئەمەلنى بىز قىپتۇق ئۇنداق بولسا، دېدى-دە ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەمەلنىڭكى ئەڭ كاتتىسى مانا جىھاد بىلەن بۇ ھېلىقى ئاللاغا ئىمان ئېيتىش بولغاندىكىن، ئاللاغا ئىمان ئېيتىش، مانا ئۇنىڭدىن باشقا بولغان ناماز، مەسىلەن، زاكات ئۇلىچۇ. چۈنكى ئاللاغا ئىمان ئېيتتى دەپ رەسمىي بىر سەمىمىي، 100% مانا ئىشىنىپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئىشەنسە، تەستىق قىلسا، بۇنىڭ ئاپتوماتىك ھالەتتە زادى ئۇ زات بىزگە نېمە بۇيرۇغاندۇ دەيدىغان ھالەت كېلىدۇ. بۇ شۇنىڭ ئىچىدىچۇ بار. دېگەندىكى بىر ئادەم دېدىكى، يا رەسۇلۇللا، قوپ دېدىكى، يا رەسۇلۇللا، خەۋەر بەرسىلە. ئەگەر مەن ئۇرۇشسام ئاللا يولىدا، مەن ئۆلتۈرسەم. ئىن قۇتىلتۇ ياكى، ئەگەر ئۆلتۈرۈلسەم، مەن ئاللا يولىدا ئۆلتۈرۈلسەم. ئەمما بۇ يەردە ئاللا يولىدا دېگەن گەپ نېمە دېگەن گەپ بولدى ھازىر؟ ئېنىق مانا، ئەھۋالنى ئۆزى تەپسىللەپ بەردىكى. يەنى ئا تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمان. مانا مۇشۇلار ئاشۇ كاپىرلار ئۇرۇشىمەن دەپ ماڭغان، قورال كۆتۈرۈپ، ئەسكەر بولۇپ، قوماندانغا بويسۇنۇپ، شۇ ئارقىلىق ماڭغان. مانا قورال دېگەن ھەر خىل. ئۇ چاغنىڭ ئۆزىدە قورال نېمە؟ نەيزە بىلەن قىلىچ ۋە ئۇنىڭ بولقا، ھەر خىل ئاشۇنداق ھېلىقى تۈمى ئەسۋابتى. ھازىرقى قورال ئۇ قېلىپ قالدى ئەمدى ئۇ. ھازىرچە ئۇ نېمە شۇ؟ ئەمدى شۇ قورالنى كۆتۈرۈپ ئاشۇنداق ماڭغاندىن كېيىن، بۇ ماڭغان ئىشنىڭكى ئۆزى بۇ نېمە بولدى؟ ئاللانىڭ يولى بولغان بولدى. يەنى ئاللانىڭ مۇشۇ يول بىلەن ماڭسا، يەنى ئاشۇ جىھاد قىلماي قولىمىز رەسمىي ھەرىكەت قىلىپ، ئاچان ئاللانىڭ ئۆزىگە يەتكۈزىدۇ. يەنى ئاللاغا يەتكۈزىدۇ دېگەن گەپ نېمە؟ ئاللانىڭ رىزالىقىغا يەتكۈزۈپ، جەننەتكە يەتكۈزىدۇ. ئەگەر ئاللانىڭ يولىدا مەن مۇشۇنداق ئۆلتۈرۈلسەم، مېنى كاپپارەت قىلىنامدۇ مەندىن مېنىڭكى خاتالىقلىرىمنى؟ مېنىڭكى ئۆتكەندە ئۆتكۈزگەن شۇنداق جىق خاتالىقلىرىم بار، بۇنى ئەپۇ قىلىنامدۇ؟ دەپ سورىدى. ئەمدى ئەڭ كاتتا ئەمەل مۇشۇ بولغاندىكىن. دېگەندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ئادەمگە، ھەئە، كاپپارەت قىلىنىدۇ. ئەگەر ئۆلتۈرۈلسەڭ سەن ئاللانىڭ يولىدا، ۋاھالۇكى سەن سەبرى قىلغۇچى، چىدىغۇچى، يەنى جىھاد قىلىمەن دەپ چىققاندىكى بۇ ئاسان ئىش ئەمەس. بۇ يولدا ھەر خىل مۈشكۈل، ھەر خىل ئاشۇنداق قىيىن ئەھۋاللار، ئىشلار بولىدۇ. سەن ئۇنىڭغا چىداپ، يەنە ئاشۇ، بۇ قىيىنكەنغۇ دەپ يېنىۋالماي، ئۇ چاغدا ئۇنىڭكى ئۈستىگە غەلىبە قىلىپ، رەسمىي چىداپ، يەنە مېڭىپ ئاشۇنداق قىلساڭ، ۋەينا سەن مۇھتەسىب. ۋاھالۇكى سەن نېمىدۇرسەن؟ ھېسابنى، ھېسابلىغۇچىدۇرسەن. يەنى مۇشۇ چىققاندىكى ھېسابىنى يا ساۋابىنى پەقەت ئاللالا بېرىدۇ دەپ كۆڭلۈڭدە شۇنداقچۇ مېڭىپسەن. بۇ يەردە ئۇ خەق مۇنداق دېسۇن، مېنى مۇجاھىد دەپ قالسۇن، مېنى كۈچلۈككەن دەپ قالسۇن، يا پۇل، يا غەنىيمەت ئالىمەن دېيىش ئۈچۈن ئەمەس. پەقەت ئاللانىڭ ساۋابىنى، ئاللانى كۈتۈپ ئاشۇنداق چىققان بولساڭ، يەنى مۇقبىلۇن، سەن شۇ نېمە قىلغۇچىدۇرسەن، ئالدىنى قىلغۇچىدۇرسەن. دۈشمەن مەيلى ئاز بولسۇن، مەيلى جىق بولسۇن، رەسمىي ئۇرۇش باشلىغان ۋاقىت ئۆزىدە قورقماي ئالدىغا ئېتىلىپ، مانا مۇشۇنداق بولساڭكى، سەن كەينى قىلغۇچى ئەمەس. مانا مۇشۇنداق ھالىتىڭ بولسا، سېنىڭكى خاتالىقىڭنىڭكى ھەممىسىنى كاپپارەت قىلىپ، مانا شۇ ئاللانىڭ يولىدا قىلغان جىھادنىڭ ئۆزى مېنى نېمە قىلىدۇ؟ يوق قىلىۋاتىدۇ. ھەر قانداق خاتا بولسۇن مەيلى، ئامەمدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، دېدى پەيغەمبەر ما گەپنى، دەپ بولۇپ، كەيپە قۇلتە، نېمە دېدىڭ يا؟ دەپتۇ ئەمدى پەيغەمبەر. دېگەندىكى بۇ ئادەم دەپتۇ، خەۋەر بەرسىلە، ئەگەر ماڭا دەپ بەرسىلە. ئەگەر ئاللانىڭ يولىدا ئۆلتۈرۈلسەم، مەندىن مېنىڭ خاتالىقىمنىڭ ھەممىسى كاپپارەت يوق قىلىنامدۇ؟ دېدىم، دېگەندىكى پەيغەمبەر دېدىكى، ھە، يا گەپنى ئۆزى تەكىتلەپ، ھە، ۋاھالۇكى سەن سەبرى قىلغۇچى. مانا مۇكاپاتى، ساۋابىنى ئاللادىن كۈتكۈچى. يەنە ئالدىنى قىلغۇچى، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە كەينىنى قىلماي ئالدىنى قىلغۇچىدۇرسەن. شۇنداق قىلساڭ جەننەتتىكى يەنە سېنىڭ خاتالىقىڭ ئىشلىرىڭ ھەممىسىچۇ كاپپارەت قىلىنىدۇ، لېكىن قەزچۇ كاپپارەت قىلمايدۇ. كىشىنىڭكى ھەققى، يەنى ئادەم، ئىنسانلارنىڭ ھەققى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىھاد قىلىشنىڭكى ئۆزى ئۇنىڭ ئۈچۈن يوق قىلالمايدۇ. چۈنكى جىبرىئىل دېدى ماڭا، مۇشۇ گەپنى تېخى ھازىر دېدى. ماڭا گەپ دەپ بولغان دەرھال ماڭا ئۇقتۇرۇپ، مۇشۇ گەپنى دېدى. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇنىڭغا ئاساسەن، مۇجاھىد بولغان ئادەمنىڭكى ئۆزى ئاللا يولىدا جىھاد قىلىمەن دەپ، شۇ ئەمدى جىھادنى ئەينى تېپىش كېرەك. بولمىغان بىر نەرسىنى ئۆزى مەن جىھاد دەپ ئۆزى ئالداپ، شەيتاننىڭكى كۈشكۈرتۈش بىلەن، قىزىقتۇرۇش بىلەن بۇ جىھاد دەپ قالساق بولمايدۇ. جىھاد پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرئانى كەرىمنىڭكى ئەمەلىي، رېئال، مۇشۇ دۇنيادىكى نېمىسى ئۇ نامايەندىسى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كىم بىلەن جىھاد ئۇرۇش قىپتۇ؟ مۇسۇلمان بىلەن قىلدىما؟ ياق. كىم بىلەن قىلدى؟ ئۇھۇد ۋە ئۇنىڭدىن باشقا بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە ۋە ئۇنىڭدىن باشقا تەبۇك ۋە بۇنىڭ بىر قانچە مانا ئۇرۇش بولغان، 70 نەچچە كىچىك چوڭ بولۇپ، شۇ ئۇرۇشنىڭكى ھەممىسىدە ما تەرەپ رەسمىي كاپىر، ما تەرەپ مۇسۇلمان. مانا بۇ نېمە بولدى؟ بۇ مانا جىھادتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى بەكەتتى. مۇشۇ دەكەتكەن جىھاد مۇشۇنداق بولىدۇ. مۇسۇلمان بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق جىھاد بولمايدۇ. ئۇ پىتنە ئۇرۇش. پىتنە ئۇرۇش دېگەن، بۇ نېمە دېگەن گەپ؟ يا پىكرىي ئۇرۇش، ياكى شۆھرەت ئۇرۇش، يا پۇل-مال ئۇرۇش، يا ھوقۇق ئۇرۇش، ياكى ئابرۇي-ئىناۋەت تېپىش ئارقىلىق ئۇرۇش، يا پۇل تېپىش ئارقىلىق ئۇرۇش. بۇ پىتنە ئۇرۇش. بۇ نېمە ئەمەس ئۇ؟ جىھاد ئەمەس. ئەمدى مانا مۇشۇنداق ئۇرۇش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللانىڭكى، ئاللانىڭ رەسۇلىنى دەپ قالغان جىھاد بولغان بولسا، بۇ ئادەمنىڭ پۈتۈن خاتالىقىنىڭ ھەممىسى بۇرۇن ئۆتكەزگەن ھەممىنى يوق قىلىدۇ. مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن. بۇ يەردە چوڭ گۇناھ، كىچىك گۇناھ يوق. ھەممىسى ئومۇم. لېكىن كىشىنىڭ ھەققى بار. يەنى ھوقۇقى نېمە؟ ھوقۇقۇل ئىباد. بۇ ھوقۇقۇل ئىباد دېگەن، يەنى بەندىلەرنىڭ، كىشىلەرنىڭ ھەق ھوقۇقى بار. ئوغرىلىۋەپتۇ بىر نەرسىنى، ئۇ مەسىلەن ئالدىۋەپتۇ، يالغان گەپ قىلىپ ئەپتۇ، ئالداپ ئەپتۇ، قويۇپ ئەپتۇ. مەسىلەن دەيلى، يالغان گەپ قىلىپ ئەپتۇ، ئالداپ ئەپتۇ، ئوغرىلاپ ئەپتۇ، ئاشۇنداق قىلىپ ئېۋەپتۇ. مانا ئاشۇنداق ئېلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇرۇپ ئېلىۋېپتۇ، قورقۇتۇپ ئېلىۋېپتۇ دەيدۇ ئەمدى. ئۆزىنىڭ مۈلكى بولمىغان نەرسىنى ئاشۇنداق ئېلىۋېپتۇ، خەقنىڭ ھەققىنى ئاشۇنداق سوراپ ئېلىپ ئۇنى بەرمەپتۇ. مۇشۇنداق قىلمىسا كىشىنىڭ ھەققى بولىدۇ. بۇنىڭدىن ئاللا ئۆتمەيدۇ. ئۇنى قىلغان گەپ، ئۇنى ئەگەر ما دۇنيادا بەرمىسە، ئۇ دۇنيادا توختىتىپ قويىدۇ. بۇ شېھىتنىڭ ئۆزىمۇ جەننەتكە كىرىشتىن ئايرىدۇ. بۇ توغرىلىق نېمە بار؟ يەنە باشقا يەردە ھەدىس بار. يەنە ئابدۇللا ئىبنى ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئەل قەتلۇ فى سەبىلىللا، مەن ئۆلتۈرۈلۈش، ئاللا يولىدا ئۆلتۈرۈلۈش. مانا يوق قىلىدۇ، بۇ ئاللا يولىدا ئۆلتۈرۈلۈش ھەر قانداق نەرسىنى يوق قىلىدۇ. ھەر قانداق نەرسە دېگەن گەپ گۇناھ. ھەر قانداق مانا گۇناھ، مەسىيەت، خاتالىقنىڭكى ئۆزىنى مانا قۇرئان، ھەدىس بەكىتىلگەن ئاشۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، بۇنى ھەممىنى يوق قىلىدۇ. مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن. ئەمدى يوق قىلىدۇ، توغرا، ئۇ ئادەم شۇنىڭ بىرلىكتە رەسمىي تۆۋە قىلىش شەكلىدە، مانا ئاشۇنى بىلىپ تۇرۇپ پۇشمان قىلىشى كېرەك ئەمدى. باشقا ھەدىسكە ئاساسەن. مانا ھەممىنى نېمە قىلىدۇ؟ يوق قىلىدۇ. لېكىن قەرزنى نېمە قىلالمايدۇ؟ يوق قىلالمايدۇ. مانا ھەرقانچە مۇجاھىد دەپ تۇرۇپ، خەقنىڭ ھەققىنى مانا ئېلىپ بەرمەي، ئاشۇنداق يېۋېلىپ، تىلىۋېلىپ، ئاشۇنداق مەن مۇجاھىد بولغاننى بەر دەپ، ئاشۇنداق قىلىپ، زورلاپ، ئالداپ يۈرۈپ ئالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى نېمىسى باشقا تەرەپتە خاتالىق ئۆتسىمۇ، يەنى ھەقىقىي جىھادتا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىشىنىڭ ھەققىدىن ئاللا ھەرگىز ئۆتمەيدۇ. چۈنكى ئاللا ئۆزىگە ئالاقىدار بولغان، ھەققۇللا بولغان نەرسىنى ئۆتىدۇ. مەسىلەن، ناماز ئوقۇيالمىدى، قازا قىلىپ قويدى، مەسىلەن، زىنا قىلىپ قويدى، نەئۇزۇبىللا، يا ئوغرىلىق قىلىپ قويدى، يا ئالداپ قويدى، ياكى مۇشۇنداق زاكات بەرمىدى، خەقنى ئۇرۇپ تىللاپ مۇشۇنداق قىلىپ قويدى دېگەندەك. بۇ نېمە ئۇ؟ ھەققۇللا. بۇ ئاللا بۇنىڭدا ئۆتىدۇ. ئەمما كىشىنىڭكى ھەققىلىرى دېگەن ئۇ پۇلنى ئېلىۋېلىش، يېۋېلىش، ئالدىۋېلىش، تىلىۋېلىش، بەرمەسلىك دېگەن گەپنىڭ ئۆزى مەن مۇجاھىد بولغاندىكىن بېرە دەپ. بۇ كىشىنىڭ ھەققى، رازىلىقى بىلەن ئېلىش كېرەك. رازى بولۇپ بېرىش كېرەك. ئاندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن ھالال بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا، بۇ بەندىنىڭ ھەققى بولغاندىكىن ئاللا ئۇنىڭ ئۈچۈن ئۇنى ئەپۇ قىلمايدۇ. ئاشۇنىڭ ئال، ئاشۇنىڭ ھەققى ئايال قېلىپ قالدى، ئانى سورا دەيدىغان گەپ. سوراپ، ئەگەر ئا ئادەم شۇ دۇنيا بارغاندا رازى بولۇپ كەتتىم دېسە بولىدۇ، بولمىسا بەرسۇن دېسە، ئۇ چاغدا ياخشى. مۇجاھىدنىڭ ياخشى ئەمەللىرىنىڭ ئۆزىنى ھەممىنى ئېلىپ دېسە، ئاندىن كېيىن ئۇنى قۇپقۇرۇق قىلىپ قويىدىغان گەپ. شۇڭا كىشىنىڭ ھەققى دېگەن بەك يامان. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. كۈلۈپ كېتىدۇ ئاللا تائالا، ئىككى خىل كىشىگە كۈلۈپ كېتىدۇ. يەنى كۈلۈپ كېتىدۇ دېگەندىن، بۇ يەردە مانا مۇشۇ ھېلىقى ھەدىسلاردا كەلگەن مۇشۇنداق ھەدىسلار بار. يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئايەتتە دېگىنىمىزدەك بىز زاھىرىغا قاراپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئىشىنىمىز. ئەمدى بۇ يەردە كۈلۈپ كېتىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىنى ئاللا تائالا خوشۇپ كېتىپ، رەسمىي ئۇنىچۇ 100% قوبۇل قىلىدۇ دېگەن گەپ. يەنى خوشۇپ كېتىپ كۈلۈپ كەتسە، ئۇ ئادەم رەسمىي ئۇنىڭغا ئىچىدىن سۆيۈنۈپ، ماقۇل دەپ كېتىدۇ دېگەن گەپ. يەنى بۇنى بىلدۈرىدۇ. ئىككى خىل كىشىنىڭكى ئىشىغا ئاللا تائالا مانا ناھايىتى خوشۇپ كېتىدۇ. ناھايىتى خوشۇپ بۇ ئىشنىڭ ئادەمنىڭكى ئەمىلىنى بەك قوبۇل قىلىدۇ. قاۋۇ دېسە، ئۆلتۈرىدۇ، بۇ ئىككى كىشىنىڭكى بىرى يەنە بىرىنى ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرۈپ، بۇ ئىككىلىسى جەننەتكە كىرىدۇ دەيدۇ. ھەم قاتىل، ھەم مەقتۇل. ھەر ئىككىلىسى جەننەتكە كىرىدۇ. مۇشۇ ئىشتىن نېمە قىلىدۇ؟ ئاللا ھەيران بولىدۇ. خوشۇپ كېتىدۇ بۇنىڭدا، كۈلۈپ كېتىدۇ. كۆردۈڭمۇ مانا دەپ. مانا قانداق دېسە، ئۇرۇشىدۇ ما ئادەم ئاللا يولىدا نېمە قىلىدۇ؟ ئۇرۇشىدۇ، ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۆلتۈرۈلىدۇ. زادى ئۇ جەننەتكە كىرىدۇ. ئەمدى بۇ ئۆلتۈرۈلگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى كاپىر ئۆلتۈردى ئەمدى. ھېلىقى بىر كاپىر. كاپىر ئۆلتۈرگەندىن كېيىن بۇ مۇئمىننى، بۇ مۇئمىن جەننەتكە كىرىدۇ. بۇنىڭغا خوش نېمە بولىدۇ؟ بىر ئۆلۈش. ئاندىن كېيىن تۆبە قىلىدۇ. بۇ كاپىر ئاللا تائالاغا، مانا قاتىل، يەنى، ئاندىن كېيىن تۆبە ئاتا قىلىدۇ، ئاللا تائالا قاتىلغا تۆبە نېمە قىلىدۇ؟ ئاتا قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئانى ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن، مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ئۇنى تۆبە ئاتا قىلىپ، ۋاي دەپ مۇسۇلمانچۇ بولىدۇ. مۇسۇلمان بولۇپ، ياخشى بىر ئادەم بولىدۇ. ياخشى ئادەم بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم مەن مېنى ئاللانىڭ يولىدا مەن جىھاد قىلمىسام بولمايدۇ، دىننى ئاللاغا ئالىي قىلمىسام بولمايدۇ دەپ ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئۇرۇشتا شۇنىڭ بىلەن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ شېھىت قىلىنىدۇ. مۇشۇ ئىككى ئىشتىن ئاللا ھەيران قالىدۇ، خوشۇپ كېتىدۇ، كۆردۈڭمۇ بەندىلىرىمنى دەيدۇ. مەسىلەن، نېمىدە، ۋەھشىي، نېمىدە؟ ۋەھشىي ئەنە ھەمزە رەزىياللاھۇ تائالا ئۆلتۈردى كۇفر ۋاقتىنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن كېيىن مۇئمىن بولدى، مۇسۇلمان بولدى. ئۇنىڭدىن كېيىن باشقىلارنى جىق نېمە قىلدى؟ ئۆلتۈردى. باشقا كاپىرلارنى. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن ئۆز ئەجىلى بىلەن ئۆلدىمۇ، قانداق بولدى؟ شۇنىڭغا ئوخشايدۇ. سەھل ئىبن ھۇنەيف، ئەمدى بۇنىڭدا ئاللا تائالا، سەن ئاش كاپىر ۋاقتى ئۆزىدە مانا ئۆلتۈرۈپتىڭ دەپ ئۇنى نېمە قىلمايدۇ؟ توسۇپچۇ قىلمايدۇ دېگەن گەپ. يەنى جىھادنىڭكى مانا پەزىلىتى مۇشۇنداق كاتتا. سەھل ئىبن ھۇنەيف رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، سەھل، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى سورىسا ئۇ ئادەم ئاللادىن شېھىت بولۇشنى راستلىق بىلەن سوراپتۇ. ئاغزىنىڭكى ما كىمايە، ما يەردە ئەمەس. ئاللا شېھىت قىلىپ بەرسەم، شېھىت بولۇپ كەتسەم دېمەس. رەسمىي قەلبىدە سەمىمىي، رەسمىي ئىشىنىپ، رەسمىي تەستىق قىلىپ، ئىچىدىن رەسمىي سورىغان بولسا، يەتكۈزىدۇ. بۇ كىشىنى ئاللا تائالا شېھىتلەرنىڭ ئورنىغا يەتكۈزىدۇ. شېھىتلەرنىڭ ئۆزىگە ئەمەس، شېھىتلەرگە بېرىدىغان مۇكاپات بار. مانا ئا دۇنيادا شۇنىڭكى ئەجىر، شۇنىڭكى ساۋابىنى بۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئاللاچۇ بېرىدۇ. ۋە ئەگەر چەندىكى بۇ ئادەم ئۆزىنىڭكى كۆرپىسىنىڭ ئۈستىدە ئۆلۈپ كەتسىمۇ، يوتقان يېتىپ، ئۆز ئەجىلى ئۆلۈپ كەتسىمۇ، لېكىن كۆڭلى رەسمىي شۇنى يەتكۈپتۇ. رەسمىي، بۇ سۈنئىي ئەمەس. سۈنئىي ئەمەس. رەسمىي ئۇنى بىلىپ، مۇشۇنداق ئايەت، ھەدىسلەرگە ئوقۇپ، ئاڭلاپ، چۈشىنىپ، ئاندىن بۇنىڭ، بۇ ئاللانىڭ بەرگەن مۇكاپاتىنى شۇنداق ئاڭلاپ، مەنمۇ شېھىت بولسام، مۇجاھىد قىلىپ ئۆلۈپ كەتسەم دەپ رەسمىي، سىدىق دەيدۇ. ئۇنى يالغان ئەمەس. مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا ئۇ ئادەمگىمۇ شېھىتلەرنىڭكى مەرتىۋىسىنى شۇ بېرىدىغان گەپ. شېھىتلەر مەرتىۋىسى. مانا بۇنىڭغا قارىتا شۇ ئىسلام دىنىمىزدا ئەڭ مۇھىم نىيەت مۇھىم. نىيەت نېمە ئۇ؟ مۇھىم. نىيەت نېمە بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە شۇنىڭغا قارىتا مۇكاپاتچۇ بېرىلىدۇ. مۇشۇ دۇنيادا قالغان بىزنىڭ ئىشىمىزنىڭ ھەممىسى زاھىرىي ئىش. بۇ زاھىرىي ئىش ھەممىسى مۇشۇ يەردە قېلىپ قالىدۇ. ئەمما شۇ ئىشنى قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە نىيىتىمىز نېمە ئاساس؟ نىيىتىمىزگە قارىتا ئاندىن ئاللا نېمە بېرىدۇ؟ ئۇنىڭغا مۇكاپات بېرىدۇ. سەن نېمە دەپ قىلغانتىڭ ئانى؟ نېمە دەپ ئوقۇغانتىڭ نامازنى؟ نېمە دەپ ئوقۇغانتىڭ ئىلىمنى؟ ئەگەر خەق ئالىم بول دېسۇن، مانداق قىلسۇن يا ئانداق قىلسۇن دېسەڭ، دۇنيا تۈگىدى ما يەردە. ئەمما دۇنيادا ھېچنېمەڭ يوق. يەنى بۇ ھەدىس بارغۇ، بىر ئومۇمىي مەزمۇن ھەدىس. ئانداق بولغاندىكىن نىيەت بەك مۇھىم ئىسلام دىنىمىزدا. نورمالدا مۇشۇ ئۆرپ-ئادەتتىكى، نورمال ئادەتتىكى ئىش بىلەن ئىبادەتنىڭكى ئىككىسىدىكى ئوتتۇرىسىنى ئايرىيدىغان بىردىنبىر ئۆلچەم نېمە ئۇ؟ نىيەت. نىيەت قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن قىلماقچى بولغان ئىشنىڭكى ئۆزى رەسمىي پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە مۇۋاپىق كېلىشى كېرەك. ئاندىن كېيىن توغرا بولىدۇ. ئەمما مېنىڭ نىيىتىم ياخشى دەپ، ئۇ ئادەم، مەن ياخشى نىيەت دەپ نىيەت بەك ئوبدان قىپتۇ، ئەمما قىلغان ئىشى قۇرئان ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنى توغرا ئەمەسكەن. ئۇ يەنە مەقبۇل ئەمەس. مۇشۇنداق ئىش. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىشى شۇنداق جەزمەن رۇبەي ئىبنى بىنتى بەرا. ئۇ رۇبەي بولسا ھارىس ئىبنى سۇراقىنىڭكى ئاپىسى ئىدى. كەلدى بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، ئايا ماڭا دەپ بەرمەملا، مېنىڭ ئوغلۇم بولغان ھارىسنىڭكى ھەققىدە بىر گەپ دەپ بەرمەملا؟ ئەمدى بۇ ئايالنىڭكى ئوغلى ئاشۇ بەدر ئۇرۇشىدا ئۆلۈپ كېتىپتىكەن يا ئۇھۇدتىمۇ. شۇنىڭ بىلەن، بەدر ئۇرۇشىدا. ۋە بولغان ئىدى بۇ ھارىسە مانا بەدر ئۇرۇشىنىڭكى بەدر كۈنىدە ئۆلتۈرۈلگەن ئىدى. شېھىت قىلىنغان. شېھىت قىلىنغاندىن كېيىن، مانا قانداق بولغان دېسە، بۇ ئۆلۈش ئەھۋالى مۇنداق بولغان. يەتكەن ئىدى بۇ ھارىسقا سەھمۇن غەربۇن. بىر ئوقكى ئۇ غەرب. يەنى كىمنىڭ ئاتقانلىقىنى بىلمەيدىغان بىر ئوق تېگىپ ئۇنىڭغا ئۆلۈپتۇ ئەمدى. غەرب دېگەن ئەمدى، غېرىب دېگەن گەپ، بىلگىلى بولماي دېگەن گەپ بۇ. ياكى بولماي دەيدۇ، سەھمۇن غەربۇن. سەھمۇ بۇ دەيدۇ، ياكى سەھمۇ غەربىن. يەنى غەربىن دېگەن گەپنىڭ ئۆزى غەرب دەپ بىر دەرەخ باركەن، شۇ ئوق يەنى شۇنى ياسايدىغان قاتتىق. شۇنىڭدىن ياسالغان بىر ئوق دېگەن مەنىدە ئۇمۇ بار. مانا مۇشۇ ئۇ بالىغا شۇ تېگىپ ئۆلگەنتى. مۇشۇ دېگەندىكىن، مۇشۇنداق بىر ئوق تېگىپ ئۇ ئادەم، ئۇ بالا ھارىس ئۆلگەن ئىدى. دېگەن بۇ ئايال، ئەگەر بۇ بالام جەننەتتە بولسا، مەن سەبرى قىلىمەن. ئۇ چاغدا ۋارقىراپ، جارقىراپ ئۇنداق قىلمايمەن. ئەگەر ئۇ بالام ئاشۇنىڭ باشقىسى بولسا، جەننەتكە كىرمەيدۇ دەيدىغان مۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، مەن تىرىشىمەن شۇ بالامنىڭكى، مېنى بالامغا يىغلاش ھەققىدە. بۇرۇنقى كاپىرنىڭكى يىغلىغاندەك، ئاشۇنداق ئۆزەممۇ يىغلاپ، ئاشۇ ياقىلىرىمۇ يېتىپ، بىر مۇنچە ئاياللارنى ئاشۇ يىغلىتىدىغان كەسىپ قىلغان ئاشۇنداق بىر ئاياللار بار، ئەنە. شۇنى ئەكەلتۈرۈپ، يىغلىتىپ، 20-30 كۈن بىكار تۇرماي مۇشۇنداق قىلىمەن، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئۇممۇ ھارىس، جەزمەن ئۇ قىسسە جەننەتلەردۇر، نېمىدە؟ جەننەتنىڭ ئىچىدىكى بىر مۇنچە جەننەتلەردۇر. يەنى جەننەتنىڭ، ئەل جەننەت دېگەن مەرۇپ. ھېلىقى جەننەتنىڭ ئىچىدە، سىز بىلىدىغان، ھېلىقى ھارىس كىرگەن جەننەتنىڭ ئىچىدە بىر مۇنچە جەننەتلەر بار. جەننەتنىڭ مەرتىۋىسىچۇ ناھايىتى جىق. ئەگەر جەزمەن سىزنىڭكى ئوغلىڭىز، مانا يەتتى ئوغلىڭىز ئەڭ ئۈستۈن تەرىپىدىكى فىردەۋس ناملىق جەننەتكە يەتتى. مانا جەننەتنىڭكى تۈرى جىق، جەننەتۇل فىردەۋس، جەننەتۇل خۇلد، جەننەتۇل مەئۋا دەيدىغان ئاشۇنداق ئىسىم بار، نېمە بار؟ جەننەتلەر بار. مانا مۇشۇنداق جەننەتلەر بار. شۇ جەننەتنىڭكى ئىچىدىكى ئەڭ يۇقىرى جەننەت بولغان فىردەۋس دېگەن جەننەتتە ئوغلىڭىز شۇ يەرگە كىردى، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى دېمەك، مانا ئاللا يولىدا جىھاد قىلىپ، رەسمىي جىھاد قىلىپ، رەسمىي ئاللانىڭ يولىدا بولغان كىشى مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، رەسمىي شېھىت بولىدۇ. بۇ جەننەتكە كىرىدۇ. يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە كىرىپ بولىدىغان گەپ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. مانا راۋان بولدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى ماڭدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى ھەتتاكى مانا ئۆتۈپ كەتتى. ئۇلار مۇشرىكلەردىن بەدرگە ئۆتۈپ كەتتى. بەدر دېگەن يەرگىچە ئۆتۈپ كەتتى. ئەمدى بەدر دېگەن بىر ئاشۇ بىر ئورۇندىكى، يەنى قۇدۇقنىڭكى جايلىرى. قۇدۇق سۇ بار بىر يەركەن ئەسلى. بۇ يەرنى بەدر دەپ ئاتاشنىڭكى سەۋەب، ئەمدى ئا يەردە يەنى قۇدۇقنىڭكى ئۆزىنى ئاشۇ بەدر ئىبنى بىلمە دەپ بىر ئادەم بىر كولاتقانكەن. يا شۇ سەۋەبتىن، يا بولمايدۇ ئا يەرنىڭكى ئىسمى شۇ بەدر ئىكەن. شۇ بەدر دېگەن بىر قۇدۇق سۇ بار يەرنىڭكى ئۆزى. بۇ يەرگە ئەمدى ئالدى بىلەن، چۈنكى ئۇرۇشقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ سۇ كېرەك، ئەڭ مۇھىم سۇ. ئەمما يېمەك-ئىچمەكنى ئەسكەرلەر ئېلىۋالىدۇ. ئۇ يەر سۇ بولمىسا بولمايدۇ. شۇڭا مۇشرىكلار، يەنى ئۇرۇشىمىز دەپ ئۇچقۇچتىن بۇرۇن، مۇشرىكلار كېلىپ بولغۇچە مۇسۇلمانلار كېلىپ بەدرگە چۈشۈپ، يەنى ئىگىلەپتۇ ئەمدى. مۇشۇنداق ئۈچۈن بولدى. كەلدى مۇشرىكلار ئۇنىڭدىن كېيىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قۇمۇ ئىلا جەننەتىن. ئەمدى كەلدى دەپ قىسقا دېدى ئەمدى. كەلگەندىكى بىر قانچە بولدى، ئۇرۇشىمىز دېدى، ئاۋۇ بولدى، ماۋۇ بولدىما؟ بولغاندىن كېيىن ئۇ يەرلىكى كەلگەننىڭ يۈگۈرۈپ ئەمەس، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالدىن ئالا مۇنداق چۈشىدۇ، باشقا بەدردە بولغان ئۇرۇشنىڭكى ئەھۋالى دېيىلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇرۇشقا ۋاقتى ئۆزىدە، تۇرۇڭلار سىلەر جەننەتكىكى، جەننەتنىڭكى توغرىسى ئاسمان زېمىندۇر. ئۇنىڭكى توغرىسىنىڭكى كەڭرىلىكى ئاسمان بىلەن زېمىننىڭكى ئارىلىقىدەك بولغان بىر جەننەتكە كىرىڭلار. بۇ جەننەت. ھازىر ئۇرۇش قىلىپ شۇنداقلا كىرىپلا، مانا ئاشۇنداق شېھىت بولۇپ كەتسەڭ، شۇ جەننەت، شۇنداق كاتتا بىر جەننەتكە كىرىسىلەر. دېدى، دېدى. ئاشۇ ئۇرۇشنىڭكى ئۆزىنى ئاللا يولىدا قىلغان جىھاد بولغاندىن كېيىن بۇنى جەننەت دېدى. چۈنكى جەننەت كىرىدىغانغا نېمە، ئاشۇ ئۇرۇشنىڭ ئۆزى سەۋەب. سەۋەب بولغاندىكىن بۇ يەردە سەۋەبنى زىكىر قىلىپ، مۇسەببەبنى نېمە قىلغان گەپ؟ ئىرادىچۇ قىلغان گەپ. يەنى جەننەتكە، يەنى مۇسەببەبنى زىكىر قىلىپ، سەۋەبنى ئىرادە قىلغان گەپ. يەنى قوپۇڭلار ئۇرۇشقا دېسە بولاتتى. ئۇرۇش دېگەن جەننەتكە كىرىشكە نېمە بولدى؟ ئەنە ئۇ سەۋەب بولدى. بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى جەننەت مۇسەببەب بولغان، مۇسەببەب زىكىر قىلىپ، سەۋەبنى، يەنى جىھاد ئۇرۇشقا قوپۇڭلار دېگەن گەپ. مۇنداق قىلدى. ئاندىن ئاندىن بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى جەننەتكە ئوخشاتتى. بۇ يەردە يەنە بۇ يەنە ئىستىئارە تەخيىلىي نېمە بولىدۇ؟ دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى ئۇمەير ئىبن ھۇمام دېگەن ئادەم. بەخ، بەخ. ۋاي، ماشائاللا، ماشائاللا. ئەجەب، ئەجەب دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇردا. ھا، ۋاھ، ۋاھ، ۋاھ دېگەن گەپ. ۋاھ، ۋاھ، ۋاھ دېگەن گەپ، مانا بەخ، بەخ دەيدىكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ما يحملك على قولك بخ بخ. بەخ، بەخ. سېنىڭكى بەخ، بەخ دېگەن سۆزنى دېيىشىڭگە نېمە سەۋەب بولدى؟ نېمىشقا ئۇنداق دەيسەن؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئۇ ئادەم. لا ۋاللا يا رەسۇلاللا. ياق، مېنىڭ باشقا بىر مەقسىتىم يوق. مېنىڭ ئاللا بىلەن قەسەمكى يا رەسۇلاللا. مېنىڭ ياق، ھېچقانداق بىر مەقسىتىم يوق، ئاللا بىلەن قەسەمكى يا رەسۇلاللا. مەگەر شۇنى ئۈمىد قىلغانلىق جەھىتىدىن دېدىمكى، بولغايمەن، شۇ جەننەتنىڭكى ئەھلىدىن بولغايمەن. يا شۇ ئاسمان زېمىننىڭكى ئارىلىقىدا كەڭرى بولغان جەننەتنىڭكى كىشىلىرىدىن بولۇپ قالارمەن دەپ، شۇنى ئۈمىد قىلىپ، شۇ ۋاھ، ۋاھ، ۋاھ دەپ مۇشۇنداق شۇ دەپ كەتتى، دەيدۇ. يەنى ۋاھ، ۋاھ دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم، بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ، بىر نەرسە ئەينەن كۆرگەن بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى ھەيران قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ۋاھ، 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 ۋاھ دەپ، ۋاھ، ۋاھ دەپ كېلىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گەپنى ئاساسەن بۇ ساھابىلەر جەننەتنى ئەينەن كۆزى بىلەن كۆرگەن گەپ. كۆرگەندە دېگەن گەپ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەئىننەكە مىن ئەھلىھا. جەزمەن ئۇنداق بولسا سەن ئاشۇ جەننەتنىڭ ئەھلىدىنسەن. مانا بۇ ئادەم رەسمىي جەننەت. مانا مۇشۇنداق ھەدىسلاردا كەلگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دېگەن بولسا، بۇنىڭ ئىچىدە ئەشەرەتۇل مۇبەششىرىن بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى گۇۋاھلىق بەرگەن، ئۇنىڭدىن باشقا يەنە بىر مۇنچە ساھابىلار بار، مانا مۇشۇ. مۇشۇنداق. بۇ رەسمىي جەننەتكە كىردى دەپ گۇۋاھلىقچۇ بېرىمىز. باشقا ئادەم ئۇنداق قىلغىلى بولمايدۇ. دېگەندىكىن دېدى بۇ ئەنەس. ۋە چىقاردى بۇ ئادەم، بۇ ھېلىقى ئەمىر ئۇمەير دېگەن ئادەم بىر مۇنچە خورمىنى ئۆزىنىڭكى ھېلىقى خالتىسىدىن، قۇربە دەيدۇ، يەنى مەخسۇس مۇشۇ ھېلىقى تېرە بىلەن ياسالغان نېمىنى، خالتىنىڭ ئۆزىنى قۇربە دەيدىكەن. مۇشۇنىڭكى ئىچىدىن بىر مۇنچە خورمىنى چىقىرىپ چىقاردى. چىقارغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن باشلىدى بۇ ئادەم ھالەتتىكى ئۇلاردىن يەيدۇ. يە، مۇشۇنداقچۇ ئۇنى قىلدى. ئاندىن كېيىن دېدى، يەۋېتىپ، ئاندىن كېيىن دېدىكى، لەئىن ئەنە ھەيەيتۇ ھەتتا ئاكۇلە تەمەراتى ئىننەھا لەھەياتۇن تاۋىلە. ھەر ئاي ئاللا بىلەن قەسەمكى، ئەگەر مەن ھايات، يەنى ھايات قالسام، يەنى ياشىسام، ھەتتاكى مېنىڭكى خورمىلىرىمنى يېيەيمەن. مەن خورمىنى تۈگىتىپ يەپ بولغان قەدەر مەن ياشاي دېسەم، ياشاي دەپ يەۋېلىپ، يەنە ئالدۇرماي يەپ تۇرسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بۇ ھايات ناھايىتى ئۇزۇن ھاياتكەن. ئۇ خورمىنى خالتىدىن ئېلىپ يەپ بولغان قەدەر ساقلاپ تۇرۇپ، يەنە ئۇرۇشقا بارىمەن دەپ بولغۇچە بۇ ئارىلىق ناھايىتى ئۇزۇن ھاياتكەن. ئۇنىڭدىن كۆرە دەپ، شۇنىڭ بىلەن دېدى ئەنەس، پەس ئاتتى. بۇ ئۇمەير ئۆزى بىلەن بولغان خورمىنىكى، ئۆزى بىلەن بولغان خورمىنى ئېتىۋەتتى. يېمەيمەن ماڭا دەپ ئېپلا، ئاندىن كېيىن مانا ئۇرۇشتى ئۇ ئۇمەير ئۇلار بىلەن ھەتتا ئۆلتۈرۈلدى. دەيدۇ. يەنى ئىمان، يەنى مۇشۇ ھالەتكە نېمە قىلىدۇ؟ ئەكېلىدۇ. مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. مانا بۇلار، مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا، مانا ئاللا تائالا تارىختا مانا مىسلى كۆرۈلمىگەن بىر ئىنسانلار دەپ ئۇنى بەكىتىپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇلىنى نېمە قىلدى؟ ھەمراھ قىلدى. ساھابە قىلدى. شۇڭا مۇشۇ بولغانلىقى ئۈچۈن. ئاشۇنداق ئادەم بولغانلىقى ئۈچۈن. يەنى بۇنىڭكى ئۇرۇشى ئەنە ئا تەرەپ كاپىر. ئۇ ئېنىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بار، ئۇ دېدى ئايەدە. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ فەئىننەكە مىن ئەھلىھا دېدى. دېگەندىن كېيىن رەسمىي بۇ مەن جەننەتكە، جەننەتكە شۇنىڭ مۇكاپاتى يەردە ساقلاپ تۇرسام بولمايدۇ، مەن ھازىرلا بېرىشىم كېرەك دەپ، ئاشۇ خورمىنى ئېتىپلا شۇ بېرىپلا ئۆلۈپ كەتتى، شېھىت بولۇپ كەتتى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما تەئۇددۇنە شەھىدە فىكۇم. سىلىنىڭ ئىچىڭلاردا شېھىت بولغان ئادەمنى نېمە دەپ ھېسابلايسىلەر؟ قانداق ئادەم دەپ ھېسابلايسىلەر؟ دېگەندىن كېيىن، دېگەندىن كېيىن، سىلىنىڭ ئىچىڭدىكى شېھىت بولغان ئادەم قانداق ئادەم شېھىت بولغان بولىدۇ؟ دېگەندىن كېيىن، دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلاللا، بىر ئادەمكى ئاللانىڭكى يولىدا مانا ئۆلتۈرۈلگەن بولسا، ئۇ شېھىت بولىدۇ، دېدى. مانا ئاللا يولىدا ئۆلگەن بولسا، ئۇ چاغدا شېھىت بولىدۇ، دېدى. بۇ ساھابىلەر دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ زامان جەزمەن مېنىڭكى ئۈممىتىمنىڭكى شېھىتلىرى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر ئاينى ئاز بولۇپ قالىدىكەن. ئۇ ئاللا يولىدا ئۆلگەن كىشىنىڭكى ئۆزى، مانا شېھىت بولسا، ئۇنىڭ باشقا شېھىت بولمىسا، شېھىتلار مېنىڭ ئۈممىتىمدىن چىققان كىشىلەر ئاز بولۇپ قالىدىكەن. بۇ بولماپتۇ، ئۇنداق ئەمەس، دەپ مۇنداق دەيدۇ. شېھىتنىڭ دەرىجىسى مۇنداق دەيدۇ. ھەر خىل شېھىتلەر بولىدۇ. ئۇ قاۋۇل. بىر ئادەمكى ئۆلتۈرسە، ئۇ ئادەم ئاللانىڭ يولىدا ئۆلتۈرگەن بولسا، ئۇ شېھىت. توغرا. ئاللانىڭ يولىدا، يەنى ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەپ نېمە قىپتۇ؟ ئۆلۈپتۇ. مانا بۇ ئىش بىزنىڭكى ۋەتەنگە ئاجايىپ چۈشىدۇ-دە. مانا بىرسى، باشقا يەرمۇ مەسىلەن، مەسىلەن، يەھۇدىي، ناسارالار بار يەرنىڭ ئۆزىدىمۇ ئۇ يەر شېھىت بولىدۇ، ئەمما ئۇلىمۇ بىر، مېنىڭ دىنىم بار، ئاللا تەرەپتىن چۈشكەن دەيدۇ، ئەمدى ھېچ بولمىدى دېگەندە. ئەمما ما بىزدىكىچۇ، بۇ دىن يوق دەپ پۈتۈن روھىي مەنىۋىيات ۋە ئۇ ئالەمنى ھەممىسى ئىنكار قىلغان گويا. ئىنكار قىلىپ، شۇنى مەن يوقىتىمەن دەيدىغان نېمىلەر بۇ؟ بۇ ئاللانىڭ يولى دېگەن ئاجايىپ توغرا كېلىپ كېتىدۇ، ئەنە شۇ قارشى مانا جىھاد قىلىپ ئۇرۇشقان بولسا، ئاشۇ يەردە مانا بۇ. مانا ئاللانىڭ يولىدا مانا ئۆلتۈرۈلگەن بولسا، ئۇ چاغدا رەسمىي شېھىت. يەنى ئاشۇ يەردە ئۆلۈپتۇ، قىينىلىپتۇ، سولىنىپتۇ، ھەر خىل بوپتۇ. ئۇ چاغدا نېمە ئۇ؟ بىز ئەڭ چوڭ بىر مۇكاپاتقا ئېرىشكەن بولدۇق. ما دۇنيادا ئۇ كۈنى قاتار بىز ئۆلتۈرۈۋاتتۇق دېسىمۇ، بىز غەلىبە قىلدۇق. شۇڭا بىز غەلىبىنىڭ ئۈستىدە. يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى ئۆلسە، ئاللانىڭ يولىدا ئۆلگەن بولسا، ئۇمۇ ھەم شېھىت. ئەمدى ئاللانىڭ يولىدا ئۆلتۈرۈپتۇ، كاپىر ئۆلۈپتۇ، ئۆلتۈرۈپتۇ. يەنە بىرسى ئاللانىڭ يولىدا ئۆلۈپتۇ. ئاللانىڭ يولىدا مەن جىھاد قىلىمەن دەپ، مۇشۇنداق ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، ئوقۇتىمەن، ھاكازا دەپ ئولتۇرۇپ، بۇ ئادەم شۇ يولنىڭكى ئۆزىدە، يەنى تەبىئىي ئاپەت ياكى بىر ئىشلار بىلەن ئۆزىچۇ ئىختىيار ئۆلۈپ كېتىپتۇ. يەنە بۇ ئادەم نېمە؟ يەنە شېھىت. ۋە بىر ئادەمكى ئۆلسە، ئۇ ئادەم تائۇندا. تائۇن، يەنى نېمە؟ ئومۇمىي يۈزلۈك بالا، كېسەل، يۇقۇملۇق كېسەللەردە. مانا ئۇ ئادەم ئۆلۈپتۇ ھازىرقىدەك، مەسىلەن. ئۇ ئادەم نېمە ئۇ؟ شېھىت. ۋە بىر ئادەمكى ئۆلۈپتۇ، ئۇ ئادەم بەتنىدە، يەنى قورسىقى ئاغرىپ، ئىچى سۈرۈپ ئۆلۈپ كېتىپتۇ. بۇ ئادەم نېمىدۇر ئۇ؟ مانا شېھىتتۇر، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمما يەنە بىر ھەدىستە، مەسىلەن، سۇدا ئۆلۈپ كەتكەن، تام بېسىپ ئۆلۈپ كەتكەن دېگەندەك ئاشۇنداق نېمىلەر بار، ھەدىسلەر بار. ۋە شۇنىڭدەك ئائىلەمنى قوغدايمەن، جېنىمنى قوغدايمەن، پۇل مېلىمنى قوغدايمەن دەپ، ئاشۇنداق ئۆلۈپ كەتسىمۇ، بۇ نېمە بولىدۇ؟ شېھىت بولىدۇ دەپچۇ بار. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتىنىڭ ئىچىدىكى شېھىتلەرنىڭكى تۈرلىرى مانا مۇشۇنداقچۇ. ئەڭ بىرىنچىسى، يەنى ھەقىقىي شېھىت بولىدىغانلار، يەنى ھۆكمەن ۋە ئەمەلىيەتتىمۇ شېھىت بولىدىغان نېمە؟ ئاللانىڭكى يولىدا قورال كۆتۈرۈپ، ئىش قىلىپ كېتىپ بارغان كىشىلەرنىڭ ئۆزى بۇ ھەقىقىي نېمە بولىدۇ؟ مانا شېھىت بولىدۇ، بۇ دۇنيادىمۇ شېھىت، ئۇ دۇنيادىمۇ شېھىت. بۇ دۇنيا شېھىت بولغان ۋاقىت ئۆزىدە ئەنە ئۇلارنى يۇيىمىز يا يۇمايمىز، نامازنى يا چۈشۈرىمىز، چۈشۈرمەيمىز. قىلساقلا ئۇچان ئاللىماقاچان ئاللانىڭ رەھمىتىگە ھازىر بولۇپ بولغانلار. مانا پەرىشتىلەرنىڭ ئۆزى ھازىر ئۇچان ئۆزىدە بۇ شېھىت بولۇپ بولدى دەپ گۇۋاھلىق بېرىپ بولغانلار. شۇڭا شېھىتلىككە نامازنى ئوقۇيمىز يا ئوقۇمايمىز. ياكى يۇيىمىز، يۇمايمىز. كىيىم بىلەن ئاپىرىپلا قانداق بولغانمۇ شۇنداقچۇ دەپنە قىلىمىز. بۇ، مانا بۇ ھەقىقىي شېھىت. بۇ دۇنيادىمۇ ھەم ئۇ دۇنيادىمۇ. ئەمما قالغانلىرىچۇ؟ قالغانلىرى ھۆكمىدە شېھىت. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىدا دېگەندەك، ھۆكمىدە شېھىت دېگەن، ئۇلارغا ئەينەن شېھىت بولمىسىمۇ، شېھىتنىڭكى ئوخشايدىغان مۇكاپات ۋە ئەجىر ساۋابنى بېرىلىدۇ. ئۇنىڭ قارىتا ئۇ دۇنيادا شېھىت، ما دۇنيادا ئەمەس. ئۇ دۇنيادا شېھىت بولغاندىن كېيىن ئۇلارغا ما دۇنيادا ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ ئاندىن يۇيىمىز، نامىزىنى چۈشۈرىمىز. مانا مۇشۇنداقچۇ، مانا نورمال ئادەمنى دەپنە قىلىپچۇ، كىيىمىنى سالدۇرىمىز، مانا كەپەنلەيمىز، مۇشۇنداقچۇ دەپنە قىلىمىز. بۇ ھۆكمەن شېھىتنىڭكى نېمىسىچۇ بۇ. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئابدۇللا دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر غازى يا ھېچقانداق بىر نېمىدىنكى، قوشۇندىنكى، مانا غازات قىلىدۇ. مانا بۇ قوشۇن ياكى بىر غازى بولغان بىر جامائەت. ئەمدى بۇ يەردە غازىيەتۇن دېدى، بىرسى سارىيەتۇن دېدى، سەرىيەتۇن دېدى. سەرىيە دېگەن قوشۇن، يەنى يوغان قوشۇننى كىچىك يەر، 5، 10، 10، 15، 20، 30 كەلسە بىرەر يۈز. مۇنداق كەلگەننىڭ ئۆزى سەرىيە دەيدۇ. يەنى ماڭغان كىچىك تىپتىكى قوشۇنلار دېگەن گەپ، گۇرۇپ شەكلىدىكى. غازىيەتۇن دېگەن جامائەت غازى. يەنى جىق غازات قىلىمىز دەپ ئاشۇنداق جىق، ئاشۇنداق مېڭىپتۇ. بۇلار غازات قىپتۇ، غازات قىلغاندىن كېيىن ئۇلار نېمە قىپتۇ؟ غەنىيمەت ئېپتۇ ۋە ساق-سالامەت قېپتۇ. يەنى شېھىت بولماي شۇ پېتى ھايات شۇ قېپتۇ. مانا مۇنداق بىر كىشى مېگەرلى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ بۇ ئادەملەر. مانا جەزمەن ئالدىراپ ئالغان بولىدۇ. ئۇلار ئۆزىنىڭكى ساۋابىنىڭكى ئۈچتىن ئىككىسىنى ئالغان بولىدۇ. مانا ئاشۇ بىر قوشۇن ياكى چوڭ بىر جامائەت، ئەسكەرىي، چوڭ قوشۇن بولۇپ يا كىچىك قوشۇن بولۇپ ماڭسۇن. ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار، مانا ئاشۇنداق بولسا، ئۇلار ساق-سالامەت قىلىپ ئۆلمەي ئاشۇنداق قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە غەنىيمەت ئېلىپ ئاشۇنداق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ ئەجىرنىڭكى ئىككىسىنى ئالغان بولىدۇ. بىرسى سالامەت قايتىش، يەنە بىرسى نېمە؟ ساۋاب. يەنى بۇ. ۋە يوق، ھېچقانداق بىر غازى ياكى بىر قوشۇندىكى مانا ئۇ ئادەم تۇخپىقۇ. مانا ئۇ قوشۇننىڭ ئۆزى ھەرىكەت قىلىدۇ. يەنى ھەرىكەت قىلىدۇكى، ئۇ ئادەم يەنى ئۆلمەي، غەنىيمەت ئالماي ياكى نېمە قىلماي، مانا ئاشتاق بولىدۇ ۋە مۇسىبەت يېتىلىدۇ. يەنى ئۇ ئادەم شۇ يولدا ئۆلۈپ كېتىدۇ. تۇسابۇ، يەنى ئۆلۈم مۇسىبىتى يېتىدۇ. مانا يوق، مېگەر بولسا تامام بولىدۇ ئۇلارنىڭ نېمىسى، ئەجىرلىرى. ئۇلارنىڭكى ئەجرى 100 پۈتۈنلەشكەن بولىدۇ. رەسمىي شېھىتچۇ بولىدۇ بۇ ئادەملەر، دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەسلى ئەخپەقە يۇخپىقۇ دېگەن خاپاق دېگەن ھەرىكەت دېگەن گەپ، ئىزتىراپ دېگەن مەنىدە. شۇڭا بىزنىڭكى ھېلىقى ئۇيغۇر تىلىدا، ئەمما يۈرەك نېمىنى خاپاقان كېسىلى مۇنداق خاپاقان پايدا قىلىدۇ دەيدىغۇ، ئەمدى شۇ. يەنى بۇ يەردە ھەرىكەت قىلىدۇ دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ھېلىقى جىھاد قىلىپ، بۇ ئادەملەر غەنىيمەت ئالالمايدۇ. يەنى غەنىيمەت ئالالمىغان كۆڭلى سەل مۇنداقراق بولىدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى ئۇ ئالالمايدۇ، ئالالماي، ئەمما ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتسە، بۇنىڭكى ئەجرى 100% كامىل، مۇكەممەل دەرىجىگە يەتكەنچە بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۆلۈپ كەتسە، ئۇ ئادەم ۋاھالۇكى، مانا ئۇ جىھاد قىلماپتۇ، غازات قىلماپتۇ ئۇ ئادەم. غازات قىلماپتۇ، ۋە يەنە پەيدا قىلماپتۇ ئۇ ئادەم شۇ غازاتنى ئۆز نەپسىدە. ئۆزى كۆڭلىنىڭ ئىچىگە پۈكمەپتۇ، مەن بىر غازات قىلسام، جىھاد قىلسام دېگەن گەپنىكى ئۆزىنى پۈكمەيلا، ھە، نېمە ئىش قىلسا مەن مۇسۇلمان، مەن مۆمىن دەپ دىكىلداپ بېرىپ، ھە، مۇشۇنداق بىر ئىشنى چوق قىپتۇ. ھېچ كۆڭلىدە مەن بىر جىھاد قىلاي دېگەننى كۆچۈرۈپمۇ قويماپتۇ. مەن مۇشۇنداق بولغان بولسا ئۆلىدۇ بۇ ئادەم، نىپاقتىن بولغان بىر شاخنىڭ ئۈستىگە، نىپاقنىڭ بىر پارچىسىنىڭ ئۈستىگىچۇ ئۆلىدۇ. يەنى مۇناپىقنىڭ بىر پارچىسى ئۆلىدۇ بۇ ئادەم، دېدى، دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەمنىڭكى مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئاشۇ ۋۇجۇدىدىكى ئىمان، بۇ ئادەمنى رەسمىي بۇ ئىماننىڭكى ئالىي بولۇشىنى تەقەززا قىلىدۇ. بۇ ئىمان شۇ ئادەمنىڭكى شۇ ئىمانىنى ئالىي قىلىش، دىننى، قۇرئاننى ئالىي قىلىش. مانا شۇ دىن ۋە قۇرئان ھەدىسلارنىڭكى ئۆزى ئاشۇنداق توسقۇنلۇققا، خارلىققا ئاشۇنداق ئۇچراشقان بولسا، مانا بۇ ئادەمنىڭ غۇرۇرىنى تۇتۇپ، ئۇنىڭكى مانا ئالىي بولۇشى ھەرىكەت قىلغان. ئىمان بۇنى ئۈندەيدۇ. بۇنىڭغىچۇ قىزىقتۇرىدۇ. بۇنى تەلەپ قىلىدۇ. تەلىپىنى ئۈندىگەن نەرسە ئۇ ئادەم قىلمىغاندىن كېيىن، ئۇ نىپاق بولدى ئەمدى. ئىمان ئاشۇنى تەلەپ قىلسا، بۇ ئادەم ياق دەپ تۇرۇۋالسا، مانا ئەمەل بىلەن ھېلىقى ئېتىقاد ئىككىسى ئوخشاش كەلمىسە نېمە بولىدۇ؟ مۇناپىق بولىدۇ، بۇ مۇناپىق. يەنى بۇ مۇناپىق بولىدۇ. ئۇ ئىمان نېمە ئاندىن كېيىن؟ كېرەك كەلمەيدىغان ئىمان دەمدۇ. مەن ئىمان ئېيتتىم دېسە، ئىمان ئېيتىپ قويۇش دىككىدا ھېچ ئىش يوق. مۇسۇلمانلارنىڭكى خار بولۇشى ياكى ئانداق بولۇشى، مانداق بولۇشى ئىش يوق. تېخى ئۇنىڭغا قارشى تېخى جىھاد دەپ قويسا، ئاچچىقىپ ئۇنى قورقۇپ ئاشۇنداق دېيەلىغان بۇ ئادەم بىر نەرسىگە بولمايدۇ-دە ئەمدى. تېخى ما ئادەم، تېخى ئۇنى ھەم قىلماپتۇ، ھەم كۆچۈرمەپتۇ. تېخى كۆچۈرمەپتۇ. قارشى تۇرسا ھازىرقىدا نېمە بولۇپ كېتەر ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئاخىرىدا گەپ قىلىپ مۇجاھىدلارنىڭكى ھەر خىل مۇشتاقمۇ قىلامدۇ، بىزنىڭ كۆڭلىمىزنى خاتىرجەم قويمىدى دەپ. ئەمدى توغرا، بەزى بىر ئۇرۇش ياكى بەزى بىر ھەرىكەتنىڭ جەھىتىدە، بىر تەجرىبىسىز يا ۋەھىي كەلمىگەندىكىن بەزى بىر خاتالىق ئۆتكۈزۈپ قالىدۇ. شۇ خاتالىقنىڭ ئۆزىدىن بەزى بىر ئىشلار بولۇپ قالىشى مۇمكىن بولۇۋاتىدۇ يەنى. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەبۇ مۇسا كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدى. كېلىپ، دېدى ئۇ ئادەم. نېمە دەپتۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپ مۇنداق دەپتۇ. بىر ئادەم ئۇرۇشىدۇ غەنىيمەتنى دەپ. پۇل ئالىمەن. ئۇرۇشسام ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭا پۇل بېرىدىكەن. ئانا بىر باي بولۇپ كېتىدىكەنمەن دەپ ئۇرۇشىدۇ. يەنە بىر ئادەم بار، ئۇرۇشىدۇ زىكىر ئۈچۈن. گېپىنى دېيىلىش ئۈچۈن. ۋاي، مەن ئۇرۇشۇپ قالسام، پالان مۇجاھىدكەن، ۋاي، ئانداق ئۇرۇۋاتتى، مانداق ئۆلتۈرۈۋاتتى، مانچە ئادەمنى ئانداق قىپتۇ، مانداق قىپتۇ دەپ ئىناۋەت ئۈچۈن. ئىناۋەت ئۈچۈن مۇشۇنداق ئۇرۇشىدىغان ئادەم بار. يەنە بىر ئادەم باركى، ئۇرۇشىدۇ ئۇ، ئۇنىڭكى ماكانىنى كۆرسىتىش ئۈچۈن. مەن قانداق ئادەمكەن كۆردۈڭمۇ؟ مەن مانداق باتۇر ئادەم دەپ مۇشۇ مەقسەتنى دەپ ئۇرۇشىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ بۇ ئادەم، فەمەن فى سەبىلىللا. ئانداق كىم ئاللانىڭ يولىدا بولىدۇ بۇنىڭ ئىچىدە؟ مۇشۇنىڭ ئىچىدە كىم ئاللانىڭ يولى دەپ ھېسابلايمىز، يا رەسۇلۇللا دەپ، ئۆلچەم بۇ مېنى. دېگەندىكىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۇرۇشسا، جىھاد قىلسا، ئۇرۇشسا، ئاللانىڭكى كەلىمىسى بولغان، ئاللانىڭ كەلىمىسى قاۋۇ؟ سۆزى، قۇرئان، ھەدىس. قۇرئان، مانا دىن، مانا ئالىي بولسۇن دەپ ئاش مەقسەتتە بۇ ئادەم ھەرىكىتى ئاشۇ مېڭىپتۇ، نىيىتى شۇكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئالىي بولسۇن دەپ ئاشۇنداق ئۇرۇشقان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئاللانىڭ يولىدا بولىدۇ. ئۆلچەم مۇشۇ. ئۆلچەم مۇجاھىد بولۇشنىڭكى ئۆلچىمى، مانا ئاللانىڭ يولىدا بولىدۇ، شېھىت بولىدۇ دېگەنلىكنىڭ ئۆلچىمى مۇشۇ. مانا بۇ مۇتتەپەقۇن ئەلەيھ، ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان نېمە ئۇ؟ ھەدىس. بۇ ئۆلچەم، بۇ ئۆلچەمدىن، بۇ مۇشۇ ئۆلچەم ئارقىلىق ئاندىن كېيىن كىم مۇجاھىد، كىم ئاللانىڭ يولىدا ئىش قىلىۋاتىدۇ، ھەرىكەت قىلىۋاتىدۇ، مانا كىمنىڭ ئۆزى شېھىت بولدى، بۇ ئۆلچەمنى بەركىتىمىز. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق بۇنىچۇ بەركىتىپ بەرگەن ھەم دەپ بەرگەن. بۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم، مەسىلەن، يەنە بىر يەردە ئۆزىنىڭكى مىللىتىنى قوغدايمەن دەپ، ھەمىيەت دەپ، يەنى ئۆزىنىڭكى قەۋمىنى قوغدايمەن دەپ تەئەسسۇبىيەت جەھەتتىن ئۇرۇشقان بولسا، بۇ بولمايدۇ. تۆۋەندە باشقا يەردە ھەم كېلىدۇ. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قايتتى تەبۇك ئۇرۇشىدىن. تەبۇك ئۇرۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇرۇشقا قاتناشقان ئۇرۇشنىڭكى ئەڭ ئاخىرى مۇشۇ ئۇرۇش بولغان. مانا، شۇ ئۇرۇشنى قايتىۋىدى. قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. قايتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمگە يېقىن كەلدى. مەدىنەمگە يېقىن كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن مەدىنەمدە بىر مۇنچە كىشىلەر قېلىپ قالدى. ما سىرتۇم مەسىرەن. سىلەر مانا ماڭمىدىڭلار بىر ماڭىدىغان جاينى. يەنى بىر قەدەمچە ماڭمىدىڭلار بېسىپ، ۋە يەنە بىر ۋادىنى، باياباننى مۇنداق كەزمىدىڭلار، يەنى كەسمىدىڭلار. مۇشۇنداق مېڭىش تۇرۇش، بىر يەردە ئۆتۈش، ھېچقانداق بىر ئىش بولمىدى. مەدىنەمدىن چىقىپ كىرگۈچىلىك ئارىلىقتا، يا مۇشۇ كەلگۈچىلىك ئارىلىقتا. مېگەرلا بولسا بولدى، شۇ مەدىنەمدە قېلىپ قالغان كىشىلەر سىلى بىلەن ئوخشاش بولدى. يەنە بىر رىۋايەتتە مۇنداق دەپتۇ. مېگەرلا ئورتاق بولدى ئۇلار سىلىگە ئەجىردە. مانىدا سىلى بىلەن بىللە بولدى دېگەن گەپ، سىلى بىلەن ئوخشاش ئەجىر ئالدى دېگەن گەپ مەنىسى چىقىدۇ. ما رىۋايەتتە ئۇلارنىڭكى ئالىدىغان ئەجىرنىڭكى ئۆزى قانداق بولغان بولسا، بۇ قېلىپ قالغان ئادەمنىڭمۇ شۇنداقچۇ بولدى، دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، ۋە ھۇم فىل مەدىنەتى، ئۇ دېگەن مەدىنىدە تۇرسا قانداق بىز بىلەن ئوخشاش ئەجىر ئالسۇن، بۇ يېتىپ، راھەتلىنىپ، مۇشۇنداق تۇرغان ئادەم تۇرسا، دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋە ھۇم فىل مەدىنەتى ھەبەسەھۇم ئۇزر. ئۇلار مەدىنەمدە ئۇلىنى ئۆزۈر توختىتىپ قويدى. ئۇلار نېمە؟ ئاغرىق. ئۇلار ياشىنىپ قالغان. ئۇلار كۆز كۆرمەيدۇ. ئۇلار توكۇ. مۇشۇنداق كېسەل. ئۇرۇشقا چىقالمايدۇ. ياكى بولمايدۇ، ئۇرۇشقا چىقالسا بارغۇدەك، مىنىپ بارغۇدەك، چىقىپ بارغۇدەك بىر ھارۋا يا بىر نەرسىسى يوق. ھېچ نېمىسى يوق. مەسىلەن، ئەھلى سۇپپىدەك. مەن مۇشۇ سەۋەبتىن ئۇلار شۇ قېلىپ قالغان. مۇشۇ ئۆزرە بولمىغان بولسا، سىلەر ئوخشاش شۇ چىقتى، بۇنىڭ نىيىتى شۇنداق چىقىشتى. ئانداق بولغاندىكىن نىيەتكە ئاساسەن، ئاللا تائالا سىزگە قانداق ساۋاب بەرگەن بولسا، بولغۇمۇچۇ شۇنداق ساۋاب بېرىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى مۇشۇنداق مۇكاپات. يەنى نىيەت بەك مۇھىم. ئەمما ئۇرۇشقا چىقمىغان ۋاقتىمىزدا ئۆزرىسىز قېلىپ قالغان بولسا، مانا، ئۇ بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى ۋە بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم جابىردىن رىۋايەت قىلدى. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ، قېشىغا كەلدى. قېشىغا كەلگەندىكىن بۇ ئادەم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا جىھاد قىلىش ھەققىدە رۇخسەت سورىدى. مەنمۇ جىھاد قىلسام مەن، مەنمۇ ئۇرۇشقا چىقسام يا رەسۇلاللا. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەھەييۇن ۋالىداكى؟ ئايا تىرىكمۇ سېنىڭ ئاتا-ئاناڭ؟ ھاياتمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتىكى، ھە، مېنىڭ ئاتا-ئانام ھايات. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەفىھىما فەجاھىد. ئانداق بولغاندىكىن شۇ ئاتا-ئاناڭنىڭكى ھەققىدە، ئاتا-ئاناڭغا خىزمەت ئىشىنى قىلىش، ئاشۇ ئىشنى قىلىش، خىزمەت قىلىش ھەققىدە جىھاد قىل. جىھاد ئۇ ئەمەس، ماۋۇ جىھاد. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى، مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى جىھادنىڭكى ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ جىھاد، يەنى نەپىر ئام ئەمەس. يەنى مۇداپىئە شەكلىدە ئەمەس. يەنى ئۇ يەر بۇ يەر قوشۇن ئەۋەتىپ، مۇنداق دەۋەت قىلغان، توسقۇنلۇق قىلغان بولسا، ئۇنى بىتەرەپ قىلىش يۈزىسىدىن ئەۋەتكەن ئۇرۇشكەن بۇ. ئەمما مۇداپىئە شەكلىدىكى ئۇرۇش بولغان بولسا، مەسىلەن، ئەھزاب، خەندەك ئۇرۇشى، ئۇ چاغدا ھېچقانداق بىر ئادەم قېلىپ قېلىشقا بولمايتتى. يا بۇ تەتەۋۋۇ بىر نېمە ئۇ؟ يەنى بۇ سۈننەت شەكلىدىكى بىر نېمە ئۇ جىھاد. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا نېمە دېدى؟ سېنىڭ ئاتا-ئاناڭ تېخى ياشىنىپ قالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلگەندىن كېيىن، قارىغان چاغدا ھېچقانداق باشقا تۇغقىنى يوق، ئۆزى قېرى ئىكەن. قېرى بولغاندىن كېيىن سەن بۇنىڭ خىزمىتىنى قىل. بۇنىڭ خىزمىتى قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىھادچۇ بولغان بولىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، ئەگەر جىھادنىڭكى ئۆزى، مانا بۇ ئەسلى ئالدىدا دېدۇق، پەرز ئەينى ۋە پەرز كىپايە بولىدۇ دەپ. پەرز كىپايە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆيدە ئاشۇنداق بالا-ۋاقىلىرى ئۇششاق، ھەم ئاتا-ئانىلىرى بولغان بولسا، ئۇ ئادەم باشقا ئادەم، مانا قالايدىغان ئادەم بولمىغان بولسا، ئۇ ئادەمنىڭكى گەدىنىدىن جىھاد قىلىشتىن ئىبارەت بولغان بۇ پەرز ساقىت بولىدۇ. باشقىلار قىلغان بولغاندىكىن. ئەمما پەرز ئەينى كەلگەن ۋاقتىمىزدا ھەممە ئادەم چىقىشى كېرەك. يەنە بىر رىۋايەتتە پەس قايت، ئاتا-ئانىنىڭ قېشىغا قايت، پەس چىرايلىق قىلغىنسەن، شۇ ئاتا-ئانىنىڭكى سۆھبىتىگىچۇ ھەمراھ بولۇشىسەن، گۈزەل قىل، خىزمىتىنى قىلىپ شۇنداقچۇ قىل. مانا بۇ جىھاد بولىدۇ سەن، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ۋە ئابباس رەزىياللاھۇ، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى بۇ زات. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەتھى كۈنى، مەككىنى پەتھى قىلغان كۈنى شۇنداق دېدى. ئومۇمىيىمىزگە خىتاب قىلىپ نېمە دېدى؟ لا ھىجرەتە بەئدەل پەتھ. ئەمدى مەككىنى پەتھى قىلىپ بولدۇق، بۇنىڭدىن كېيىن ھىجرەت دېگەن نەرسە يوق. يەنى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش مەن پەرزتى، بۇندىن بۇرۇن زادى چىقمىسا بولمايتتى. ۋە شۇنىڭدەك باشقا قەبىلىدىكى ئاشۇ مۇسۇلمان بولۇپ، كاپىرلارنىڭكى ئارىسىغا كىرىپ قالغان، ئېزىلگەن، خارلانغان، ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇلارنىڭكىمۇ مەدىنەگە ھىجرەت قىلىش نېمىتى ئۇ پەرزتى. مانا شۇنى قىلىش ئارقىلىق مانا ئۇ مەدىنەگە كەلگەندىن كېيىن ئۇ مەدىنەدىكى ئىسلامىي مۇسۇلمانلارنىڭ سانى ئاۋۇيتتى، ئۇلار كۈچ قوشتى. مانا بۇ قىلىش ئارقىلىق بۇلارنىڭكى مانا ھىجرەت قىلىش نېمىتى ئۇ پەرزتى. شۇنىڭ بىلەن مانا ئۇ مۇشرىك كاپىرلارنىڭكى ئەڭ بەك پەخىرلىنىدىغان يېرى مەككە ئىدى. مەككە بۇ دىننىڭ ئاساس مەركىزى ئىدى. مانا پۈتۈن ئاشۇ كەبە بولغاندىن كېيىن، مانا ئاشۇنى ئالالىسا ھەق دەيمىز، بولمىسا ھەق دېمەيمىز دەيدىغان ئانا شۇنداق گېپى بارتى. ئاندىن ئۇلارنىڭ بۇنىڭ ھەممىسى يوقالدى. ھازىر بىزنىڭ قولىمىزغا ئۆتتى. ئۇنداق بولغاندىن كېيىن ھازىر مەدىنەگە جىھاد قىلىمەن، ھو دەپ ئۆزىنىڭكى يۇرتىنى تاشلاپ، ئۇ يەر بۇ يەر قىلىش ئەسلى تۈگىدى. ئۇما ئىسلامىي زېمىنغا ئايلاندى. ئۇنداق بولغان جىھاد تۈگىدى ئەمدى شۇنىڭ بىلەن. پەرز بولغان جىھاد بۇندىن بۇرۇن بۇ تۈگەپ كەتتى، دېدى. لېكىن نېمە بار؟ لېكىن جىھاد بار. لېكىن ئۆزۈڭنىڭ ئۆيىدىن ئالاھىدە تەييارلىق قىلىپ، تۇغۇلغان يۇرتۇڭدىن چىقىپ، ئاشۇنداق جاپا تارتىپ قىلىدىغان جىھاد، يەنى ھىجرەت تۈگەپ، يۇرتتىن ئايرىلىپ، ماكاندىن ئايرىلىپ، پۈتۈن ئاشۇ دۇنياۋى نەرسىنىڭ ھەممىسى ئايرىلىپ قىلىشنىڭكى ئۆزى ئەمدى تۈگىدى. ئەمدى تاشلىۋېتىپ ئەمدى ھىجرەت قىلىمەن دېگەن گەپ تۈگىدى. ئەمما جىھاد بار. جىھاد ئۆزۈڭنىڭ تۇغۇلغان جايىدىن ئەگەر جىھاد قىلىش پەرز بولۇپ قالغان بولسا، مۇھىم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئۆزى ۋەتىنىنى تاشلاپ تۇغۇلغان جايىنىڭ ئۆزىنىڭ، مەن ئۇ يەرگە بېرىپ، مەن جىھاد قىلىمەن، بۇ ئىشنى قىلىمەن، ئا ئىشنى قىلىمەن دېسەڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇچۇ بولىدۇ. بۇ تۈگىمەيدۇ بۇ. بۇ تۈگىمەيدۇ. ۋەينى نىيەت. ۋەينى نىيەت باردۇر. يەنى ئۇ نىيەت باردۇر نېمە؟ بىرسى ئەمەلىيەتتە دىننى ئالىي قىلىش بۇ قىيامەتكە بار. بۇ كۇپۇر بىلەن ھەق ئوتتۇرىسىدىكى كۈرەش قىيامەتكە تۈگىمەيدۇ. شۇ كۇپۇرنى يوق قىلىپ، ئىسلام دىنىمىزنى، مانا، دىننى ئالىي قىلىمەن، ئىسلامنى ئالىي قىلىمەن دېگەن ئىش، مانا بۇ سۈركىلىش داۋاملىق شۇ بولىدۇ قىيامەتكىچە. بۇنىڭ نېمىسى نېمە؟ بۇنىڭ قارىتا مۇسۇلمانلار ئۇرۇشنىڭكى ئۆزى بۇ جىھاد. بۇ داۋاملىشىدۇ. يەنە بىرسى نېمە؟ نىيەت. نىيىتىڭىز داۋاملىق شۇ، بۇ شۇ بار. يەنى نىيەتتە نېمە بار؟ سىزنىڭكى نىيىتىڭىز ئەمەلىيەت قىلالمىسىڭىز، مەن جىھاد قىلىمەن. مەسىلەن، جىھاد قىلىشقا ئىمكانى يوق، يا بولدۇرمايدۇ، ياكى مۇشۇنداق ئاغرىق ياكى نېمە. مانا مۇشۇ نېمە بار؟ سىزدىن ھەرگىز ئايرىلمايدىغان قىيامەتكە نىيەت بار. نىيەت بەك مۇھىم. نىيەت بولغان بولغاندىن كېيىن شۇ نىيىتىڭىزدە ھەر قانداق بىر ئىشنى قىلىدىكەنسىز، شۇ نىيىتىڭىز ئارقىلىق بەلگىلىنىدۇ. بۇ توختاپ قالمايدۇ. دېدى، دەيدۇ. شۇنىڭ بىلەن جىھاد قىلىش ۋە نىيەت قىلىش. جىھادقا نىيەت قىلىمەن دېيىش. ئۇنىڭدىن باشقا ياكى بولمايدۇ نىيەتنى خالىس قىلىش. ھەر قانداق بىر ئىش قىلغان ۋاقتىمىزدا دىن ئىشىنى، ئاللا رىزالىقى دەيدىغان ئىشنى، مانا نېمە قىلغان ۋاقتىمىزدا نىيىتىڭىزنى خالىس قىلىش ئىشى داۋاملىشىدۇ. بۇ توختاپ قالمايدۇ. ئەمدى دەپ ئاندىن كېيىن نېمە دېدى؟ ئەمدى جىھاد مۇشۇنداق داۋاملىشىدۇ. ئەمما قاچانكى سىلەر چاقىرساڭلار، ئىستەنپەرتۇم ياكى ئۇستۇنپىرتۇم، قاچانكى چاقىرساڭلار، نەپىر دەپ قوماندان بولغان، دۆلەت رەئىسى بولغان ئادەمنىڭ ئۆزى، يەنى ئىمام، پۈتۈن كىشىلەرنىڭ ھەممىسى چىقىڭلار، ما كاپىرلار بېسىپ كەلدى زېمىنىمىزغا، قوغدىساق بولمايدۇ دەپ ئومۇميۈزلۈك بۇيرۇق چىقىرىپتۇ. مانا بۇيرۇق چىقارغان ۋاقتى ئۆزىدە ئۇ چاغ نېمە قىلىڭ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ پەنپىرۇ، ئۇ چاغ چىقىڭلار دەيدۇ. ئەمدى بۇنى قارىغان ۋاقتىمىزدا جىھاد بار. جىھاد ئىككى. بىرسى پەرز ئەين، بىرسى پەرز كىپايە. پەرز كىپايە ۋاقتىمىزدا ئۇ چاغ ئا چىققان بولسا، سىز نىيەت قىلىپ مەن چىقتىم دېسەڭ، ساۋابچۇ ئاشتاق بولىدۇ. ئەمما پەرز ئەين كەلگەن ۋاقتىمىزدا مېنىڭ نىيىتىم ئاشتاقتى، مەنمۇ نىيەت ئاشتاق قىلالايتتىم دەپ ئۇ چاغدا نىيىتىم ياخشى دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغدا ئومۇميۈزلۈك گەدىن پەرز بولغان جىھادقا چاقىرغان ۋاقتىمىزدا دۆلەت تەرەپتىن ياكى ئومۇمىي جامائەت تەرەپتىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نىيىتىم ياخشى دەپ تۇرۇۋالساڭ بولمايدۇ. ئۇ چاغ پەرزگە ئايلانغاندىن كېيىن شۇ پەرزنىڭكى ئەينىنى ئىجرا قىلىپ، ئۇنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن ھەر بىرىڭلار ئاشۇنداق نېمە قىلىشىڭلار كېرەك؟ چىقىشىڭلار كېرەك. بۇ نېمە قىلمايدۇ؟ توختىمايدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى مۇشۇ ھەدىسىدە مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ھىجرەت تۈگىدى. يەنى ئۇ ھىجرەت دېگەن ئۆزىنىڭكى تۇغۇلغان جايىنىڭكى ئۆزىنى تەرك ئېتىپ بىر يەرگە چىقىش. بۇ نېمە ئۈچۈن؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى ھىجرەت ئۇ ئاشۇ. يەنە بىر ھىجرەت بار. ئۇنىڭدىن كېيىنكى ھىجرەت. مەسىلەن، ئۇ ھىجرەت قانداق بولىدۇ؟ مۇشۇنداق تۇغۇلغان جايىنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم ئاجىز، خارلىنىدۇ، دىننى ئۆزى ئەركىن قىلالمايدۇ، سولىنىدۇ يا گۇناھ ئۆتكۈزۈپ قويىدۇ، ئۇ جاينىڭ ئۆزىدە ياشىيالمايدۇ. ياشىيالمىغاندىن كېيىن ئەسلى ئۆزىنىڭكى تۇغۇلغان جايىدا ياشاشنىڭ ئۆزى بەك كاتتا نېمەت. ھازىر تازا بىلىپ كەتتۇققۇ ئەمدى ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزنىڭ قانداق ئىكەنلىكىنى. بۇ بىر نېمەت. ۋەتەندىن ئايرىۋەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئادەمنى ھېچقانداق بىر ئىشنى قىلالماي ھالەتكە ئەكىپ قويدى دېگەن گەپ. بۇ ناھايىتى ئېچىنىشلىق ئەھۋال. ئانداق بولغاندىكىن ئۇ يەردە ياشاش بەك مۇھىم. بەك مۇھىم. ئەمدى بۇنى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ يەردە ياشاش كېرەك، بۇ يەردە نېمە قىلىش كېرەك. ئەمما ئۇنى دەپ بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ۋەتىنىنى بىكاردىن بىكار چىقىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. بۇنى قارىتا جىھاد قىلىمىز، ئۇنىڭدىن باشقا نېمە قىلىمىز، باشقا ئىش قىلىمىز، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ ۋەتىنىدىن چىقىدىغانغا، مەسىلەن، جىھاد بولۇپ قالسا، ئۇ چاغدا ئۆزى چىقىشقا بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسلىرى بار. مەسىلەن، ئۈچ دانە مەسچىتنى زىيارەت قىلىش، ھەج قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا، مەن ئىلىم ئوقۇش، تىجارەت قىلىش ۋە ھاكازا. مۇنداق بىر سەۋەبتىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسلى تۇغۇلغان جاينىڭ ئۆزى ئاللا ئۇ ئادەمگە بەرگەندىن كېيىن، شۇ يەردىن يۆتكىلىشكە مانداق بىر سەۋەب بولسا شۇ بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا بىكاردىن بىكار يۆتكىلىپ كېتىشكە بولمايدۇ. ئۇ چاغدا دىننى ئەھكامنى قىلالمايدىكەنمىز، كاپىر بولسا كېتىدىكەن، مۇندا خارلايدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىھاد، بۇ ھىجرەتنىڭ ئۆزى داۋاملىشىدۇ. بۇ توختاپ قالمايدۇ. ئەمدى ھازىر دۇنيادا ھىجرەت قىل دېسەك، ئۇ خاتىرجەم بولغان ئىسلامىي دۆلەت يوق. قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچ بولمىدى دېگەندە دىنىي پائالىيىتىمىزنىڭكى ئۆزىنى مانا بۇ ھېلىقى يوق قىلماي، توسقۇنلۇق قىلمايدىغان بىر يەرگە چىقىش. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە ئىككى قاتار ھەبىشىستانغا باردى. بۇ. ئەمدى بىزنىڭكى ۋەتىنىمىزنىڭكى ئۆزىگە كەلسەك، بۇ ۋەتىنىمىزنىڭ ئۆزى بۇ يەردە بۇرۇن كاپىرنىڭ ئەمەس. بىز 1000 يىلدىن ياقى ئۇ يەردە مۇسۇلمان بولۇپ، بىز ئىسلامىي زېمىنغا ئايلىنىپ بولغان. بۇ يەردىن ھىجرەت قىلىپ چىقىشنىڭكى ئۆزى خارلىنىپ، مەلۇم جەھەتتە ئۇ چاغدا خارلىنىپ، ئاتاق قىلساقمۇ چىدىيالمايدىغان ئادەم چىقسىمۇ، لېكىن مەلۇم ئادەم قېلىپ قېلىشى كېرەك. ئەسلىگە كەلتۈرۈشىمىز ۋاجىپ بولىدۇ بىزنىڭكىگە. بۇ ھېلىقى كاپىرلار يەر شارىنى ئىدارە قىلىش ئەمەس، يەر شارىنى بىز ئىدارە قىلىشىمىز كېرەك. كاپىرلار تاشلاپ بېرىشكە بولمايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.